أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الدعوات. مانا بۇ دۇئالارنىڭكى ئۈستىدىكى دۇئالار توغرۇلۇق ھەر خىل دۇئالار بار. مۇشۇ دۇئالار ئۈستىدىكى، يەنى توغرىسىدىكى كىتابتۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى دۇئا. دۇئا دېگەن نېمە؟ مانا دۇئا دېگەن قانچە خىل بولىدۇ، قانداق چاغدا قىلىنىدۇ؟ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بۇ دۇئا قىلىش توغرۇلۇق مانا قانداق رىۋايەت قىلىنغان؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى دەۋات دېگەن، دەئەۋاتۇن دېگەن گەپنىڭ ئۆزى، دەۋەتۇن دېگەن بۇ مۇفرەتنىڭكى جەمئىسى بولىدۇ. دەۋەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلىدە مەسدەر مەررە بولۇپ، يەنى بىر قاتار نېمە قىلىش، ئۇنى چاقىرىش دېگەن نېمىدە، مەنىدە. لېكىن بۇ يەردىكى دەۋەت ئۇ بولماستىن، ئۇ دۇئا دېگەن بۇ ئىسىمنىڭكى نېمە، مەنىداش بولغان بىر ئىسىم بۇ. يەنى دەۋەت، يەنى دەيدۇ ئەمدى چاقىرىق دېگەن گەپ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن دەۋەتۇن ئۇنىڭكى جەمئىسى دەئەۋاتۇن بولغان بولىدۇ. ئەمدى دەۋەتۇن دېگەن گەپ، ئەنە بۇ، ئۇ بىر قاتار سوراش دېگەن گەپ. ئەمدى يەنى مەسدەر مەررە دەيمىز يەنە. ئۇنداق بولغاندىكىن بىر قاتار سوراش دېگەن گەپنىڭ ئۆزى لۇغەت ئىشلىتىلگەن مەنىسى بولسىمۇ، لېكىن بۇ يەردىكى دەۋەتنىڭكى مەنىسى دۇئا دېگەن نېمىدە، مەنىدە. ئەمدى بۇ يەردە ئۆرپ-ئادەت ئىشلىتىۋاتقان دەۋەت ھەم دۇئا دېگەن ئىككى خىل لەپزى بار. دەۋەت دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دەۋەت دېگەن گەپ، يەنى ئىسلام دىنىنى ۋە ئىسلام دىنىنىڭكى ئەھكامىنى بىلگەن ئادەمنىڭ ئۆزى باشقا كىشىلەرگە نېمە قىلىش، ئۇنىڭغا يەتكۈزۈش ئارقىلىق ئۇ ئادەمنىڭكى ئۆزى دېگەن قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان بۇ سۆزنىڭ ئۆزىگە نېمە قىلغان بولىدۇ، ئۇنى كۈچىگەن بولىدۇ. ئۇ ئادەمنىڭ ئۆزى چاقىرىق قىلغان بولىدۇ. مانا بۇنى نېمە دەيدۇ، ئۇنى دەۋەتچۇ دەيدۇ، ئۆرپ-ئادەت ئىشلىتىۋاتقان مەنە. ئەمدى ھەم شۇنداق كىتابلاردىمۇ شۇ مەنىنى ئاساسچۇ قىلىدۇ. ئەمدى دۇئا دېگەنچۇ، دۇئا دېگەن گەپنىڭ ئۆزى بىر بەندە ئۆزىنىڭكى بەندە ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن، ئاللا تائالاغا ئۆزىنىڭكى ئېھتىياجىنى رەسمىي دېيىش، تەلەپ قىلىش، سوراش دېگەن مۇشۇ شەكىلنىچۇ نېمە قىلىدۇ، ئۇنى بىلدۈرىدۇ. ئەمدى بۇنىڭكى دۇئانىڭكى بىر قانچە نېمىلىرى بار، شەرتلىرىچۇ بار. شۇ شەرتىگە ئاساسەن ئۇ دۇئانىچۇ قىلىشچۇ كېرەك. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى مانا ئىشلىتىۋاتقان تەلەپپۇزدىكى مانا مەنىسى مۇشۇ. ئەمما بۇنىڭكى لۇغەت مەنىسى بىلەن ھەر ئىككىلىسىنىڭ مەنىسى نېمە ئۇ؟ بىر. ئەمدى بۇ يەردە بۇ سەھىھ بۇخارىينىڭكى بۇ كىتابنىڭ ئۆزىدە دەئۋاتۇن دېگەن گەپنىڭ ئۆزى ئۇنىڭكى مۇپرەت دەۋەت دېگەن گەپ بولۇپ، بۇ دۇئا دېگەن نېمىدە بىزنىڭكى ئۆرپ-ئادەت ئىشلىتىۋاتقان دۇئا ھەم مۇسۇلمانلارنىڭ ئۆرپ-ئادەت ئىشلىتىۋاتقان دۇئا دېگەن نېمىدە مەنىدە بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە بۇنىڭكى جەمئىي كەلتۈرۈشنىڭ ئۆزى، مانا ھازىر دېگىنىمىزدەك دۇئانىڭكى تۈرلىرى، خىللىرى، ۋاقىتلىرى دېگەندەك، بۇنىڭكى تۈرى ناھايىتى نېمە ئۇ؟ ھەر خىل. جىق شەكلى، ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېيتقان. شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە دەۋەتنىڭ ئۆزى، بۇ يەردە دۇئانىڭ ئۆزى ئىسىم جىنس بولسىمۇ، بۇنى جەمئىي كەلتۈرۈشكە سەۋەبچۇ، مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ؟ ئىبارەت. ئەمدى بۇ دەۋەتنىڭكى، يەنى دۇئانىڭكى ئەسلى مەنىسى نېمە؟ بۇ ئەسلى مەنىسى ھەممىمىزگە مەلۇم. مانا بۇ سۇلاسى مۇجەررەتنىڭكى ئىككىنچى بابى بولغان پەئەلە يەپئۇلۇ بابىدا چىققان ناقىس ۋاۋى. يەنى دائا يەدئۇ دۇئائەن، دەۋەتەن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. كەلگەندىن كېيىن بۇ دۇئا، يەنى دائا يەدئۇ دېگەن گەپنىڭ ئۆزى چاقىردى. بىر ئادەم، يەنى بىر ئادەم نېمە قىلدى؟ چاقىردى، كۈچىدى، تەلەپ قىلدى، سورىدى دېگەن نېمە بولغان بولىدۇ؟ مەنىچۇ بولغان بولىدۇ. ئەمدى شۇنىڭدەك بۇ مەنىنىڭ ئىچىدە چاقىردى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇ ئادەم، ئا ئادەمنى ما ئىشنى قىلىپ بېرىشقا ئۇنى قىزىقتۇردى. ئۇنى قىل دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى دېدى دېگەن گەپچۇ بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن دەئەۋتۇ پۇلانەن. بۇ گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سەئەلتۇ پۇلانەن. دېگەن نېمىدە مەنىدىچۇ كېلىدۇ. يەنى سورىدىم مەن پالان ئادەمدىن. ئەمدى سورىدىم دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ سورالغان ئادەمنىڭكىگە، ئادەمدىن، بۇ ئادەمنىڭ نېمىسى بار؟ ئېھتىياجىچۇ بار. ئۇ ئادەم ئۇنى نېمە؟ تۆۋەن. تۆۋەن بولۇش ئېتىبارى بىلەن نېمە بولىدۇ؟ ئۇنى سورايدۇ. سوراپ، مېنىڭكى ئېھتىياجىم چۈشۈپ قالدى، ماڭا بەرسىلە دېگەن نېمە؟ ئۇ گەپ بولىدۇ. لۇغەت مەنىسى مۇشۇ. ئەمدى يەنە بىر مەنىنىڭ كۆزىدە، دەئەۋتۇ پۇلانەن دەپ كەلسەم، ئىستەئەنتۇھۇ دېگەن نېمىدە مەنىدىچۇ بولىدۇ. يا ئىستەغەستۇ، ياردەم تەلەپ قىلدىم. مەن ياردەم بېرىشنى نېمە قىلدىم؟ رەھمەت قىلىشنى، ياردەم قىلىشنى مەن ئۇ ئادەمدىن تەلەپ قىلدىم دېگەن نېمىدە بولغان بولىدۇ؟ مەنىدىچۇ بولغان بولىدۇ. ئەمدى قۇرئانى كەرىمدە بۇ دۇئانىڭكى مەنىسى يەنە بىر قانچە خىل مەنىدە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئىشلىتىلىدۇ. مەسىلەن، ئۇنىڭكى قەدرى ناھايىتى يۈكسەك دېگەن مۇشۇ مەنىدە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەنىنىڭ ئۆزىدىنچۇ ئىشلىتىلىدۇ. مانا، لەيسە لەھۇ دەئۋەتۇن فىددۇنيا ۋە لا فىل ئاخىرە دېگەن ئايەتنىڭ ئۆزىدە، مانا، يوق ئۇ ئادەم ئۈچۈن دۇنيا ۋە ئاخىرەتتە بىر دەۋەت يوق. دېگىنى يۈكسەك بىر مەرتىۋە، كىچىكىدەك بىر ئابرۇي ئىناۋىتى يوق، قەدرى يوق دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. ئەمدى شۇنىڭدەك بۇ دۇئا گەپنىڭ ئۆزىنى، مەسىلەن، دۇئا دېگەن گەپنىڭ ئۆزى دەۋا دېگەن گەپكە ئاساسەن نېمە قىلىدىغان گەپ؟ ئىشلىتىدىغان گەپ. يەنى قۇرئانى كەرىمدە ۋە ئاخىرۇ دەئۋاھۇم ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ يەردە دەۋا دېگەن گەپ دۇئا مەنىسىدە. يەنى ئۇلارنىڭكى دەۋاسى دېگەن گەپ، يەنى ئۇلارنىڭكى دۇئاسى. يەنى شۇ بىر مۇنچە ئىش قىلىدۇ، ئۇلارنىڭكى دۇئاسى ئەڭ ئاخىرىدا نېمىدۇر؟ ئەلھەمدۇلىللا دەيدۇ. باشتا قانداق دېگەندەك، ئەلھەمدۇلىللا دېگەندەك، ئاخىرىدىمۇچۇ مۇشۇنى دەيدۇ دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ. ئەمدى دەۋا. دۇئا، دەۋەت، داۋا دەيدىغان بىر گەپ بار. ئەمدى دەۋا دېگەن گەپنىڭ ئۆزى بۇ مەھسۇر ئىسىم بولۇپ، بۇ بىر ئىسىم. يەنى بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنى يەنە بىر ئادەم، يەنە بىر قارشىدىكى يەنە بىر باشقا كىشىلەرنىڭ ئۆزىنى ئۇنىڭغا نېمە قىلىش، ئۇنىڭغا چاقىرىش. چاقىرىلغان ئاش نەرسىنىڭ ئومۇمىيسى نېمە دەيدۇ ئۇنى؟ دەۋا دەپچۇ شۇنداق دەيدۇ. ئەمدى ھازىرقى يېڭى زامان ئۆزىدە دەۋا دەپ كەلسە باشقا بىزنىڭ ئۇيغۇر تىلىغىمۇ ھازىر كىردى. بۇ ئۆزىنىڭكى بىر خىل چۈشەنچە ۋە ئىدېئولوگىيەسىگە ئاساسەن باشقا كىشىلەرنىڭكى ئۆزىنى ئۇنىڭغا چاقىرىپ، ئۆزىنىڭكى ھەق ھوقۇقىنى نېمە قىلىش، ئۇ يەردە تەلەپ قىلىش. شۇ ھەق ھوقۇقىنى نېمە قىلىش، ئېرىشىشتىن ئىبارەت بولغان ئاشۇ چوڭ بىر مەزمۇننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ، ئۇنى دەۋا دەيدۇ. دەۋا ئادىمى ۋە چوڭ بىر پىكرى دېگەندەك مۇشۇنداق مۇستەقىللىق، ئازاد قىلىش ۋە ھاكازا ئىنسانىيەتنىڭ ياخشىلىقى، ئوبدانلىقى، مىللەتنىڭ ئوبدان ياخشى بولۇشى ئۈچۈن مۇشۇنداق ئىش قىلغان ئادەم نېمە دەيمىز ئۇنى؟ دەۋا دەيدىغان نېمە بار؟ ئادەت شۇ بار. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ دەۋا دەيدۇ. بۇ ئۆرپ-ئادەتتە ئىشلىتىۋاتقان گەپ. يەنە بىر دەۋا دەپ ئۇسۇل فىقھى، يەنى فىقھىي كىتابلارنىڭ ئۆزىدە كىتابۇ دەۋا، دەۋا دەپ ئاتىلىدۇ. يەنى ئىككى تەرەپنىڭ ئۆزى تالاش-تارتىش قىلىپ قالغان بولسا، بۇنى ئايرىش ئۈچۈن مەھكىمىنىڭكى ئۆزىگە بارغان بولسا، سوتنىڭ ئالدىغا، قازىنىڭ ئالدىغا، بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ دەۋا دەپمۇچۇ نېمە قىلىدۇ ئۇنى؟ ئاتىلىدۇ ئەمدى. يەنە قۇرئانى كەرىمدە بۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە مەنىچۇ بار. ئايەتتە ئىشلىتىۋاتقان مەنى. شۇ ئىشلىتىۋاتقان مەنىگە ئاساسەن شۇنىڭ ئالدى كەينىگە قاراپ مۇپەسسىر ئالىملارنىڭ ئۆزى بۇ دۇئا، دەۋەت، دائا دېگەن گەپنىڭ ئۆزىنى مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى تەپسىرچۇ قىلغان. يەنى دېمەك، بۇ يەردىكى دەۋاتنىڭ ئۆزى ئۇ ئىشلىتىۋاتقان مەنىسى دۇئا دېگەن مەنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە كۆزچۇ تۇتۇلىدۇ. دەۋەت، يەنى ئىسلام دىنىغا بىر ئادەمنىڭ ئۆزى يەنە بىر ئادەمنى چاقىرىق قىلىش دېگەن مەنىدىكى دەۋەتچۇ ئەمەس. دۇئا مەنىدىكى نېمە ئۇ؟ نېمە ئۇ؟ دەۋەت. ئەمدى بۇ دۇئانىڭكى ئۆزى، دۇئانىڭكى ئۆزى نېمە ئۇ؟ دۇئانىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا بۇيرۇلغان، ئۇنى قىلمىسا قەتئىي بولمايدىغان مۇھىم ئىبادەتلەرنىڭكى ئەڭ كاتتا ئىبادەتلەرنىڭ نېمىسى ئۇ؟ بىرى. بۇ ئايرىم بىر ئىبادەت. قانداقكىن زىكىر، تەسبىھ، ئىستىغپار ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا ئاشۇنداق ئەمەللەرنىڭ ئۆزى ئايرىم بىر ئىبادەت بولغاندەك، مانا دۇئانىڭكى ئۆزىمۇ بىر نېمە ئۇ؟ بىر ئايرىم، بىر نېمە ئۇ؟ ئىبادەت. مۇستەقىل بىر ئىبادەت. قانداقكىن زىكىر، تەسبىھ، قۇرئانى كەرىم، ئۇنىڭدىن باشقا ياخشى ئىشنى قىلىش ئارقىلىق ئاللا تائالادىن مەن نېمە قىلىمەن؟ ساۋاب تەلەپ قىلىمەن. بۇنىڭدا ئاللا ماڭا ساۋاب بېرىدۇ. بۇنىڭغا ئاخىرەتنىڭ ئۆزىدە، دۇنيا ئاخىرەتنىڭ ئۆزىدە مېنىڭ مەرتىۋىمنى مېنى ئۈستۈن قىلىدۇ دېگەن مۇشۇ مەقسەتتە نېمە قىلغان گەپ، ئۇنى ئىشنىچۇ قىلغان گەپ. شۇنىڭكى قاتارىدا دۇئانىڭكى ئۆزىچۇ مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت. بۇ مۇستەقىل نېمە ئۇ؟ ئىبادەت. ئەمدى مۇستەقىل ئىبادەت بولغاندىكىن، بۇ دۇئانى قىلىشنىڭ ئۆزىدە جەزمەن ئاللا تائالانىڭكى بۇيرۇقىغا بويسۇنۇپ، ئاللا تائالا نېمە دېدى؟ ئۇدئۇنى، ماڭا نېمە قىلىڭلار؟ دۇئا قىلىڭلار، ئەستەجىب لەكۇم. مەن سىلىگە نېمە قىلىمەن؟ ئىجابەت قىلىمەن دېگەن نېمە بار؟ تۆۋەندە ئوقۇلغان ئايەت. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدە يەنە بىر قانچە نېمىلەر بار، ئايەتلەر بار. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىسلىرىنىڭ ئۆزىدە دۇئا ئۈچۈن نېمە دېگەن بىر قانچە مۇھىم ھەدىسلەر، سۆزلەرنى چوق قىلغان. مانا مۇشۇنىڭغا ئاساسەن دۇئانىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ مۇھىم بىر ئىبادەت. ئۇنى قىلمىساقچۇ بولمايدۇ. ئەمدى دۇئانىڭكى ئۆزى بىر مۆمىن مۇسۇلماننىڭكى ئۆزىنىڭكى مۆمىن مۇسۇلمان ئىكەنلىكىنى، ئاللا تائالانىڭكى رەسمىي بەندە ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن، ئاللانىڭكى ئالدىدا ئۆزىنىڭكى ناھايىتى خار، مۇشۇنداق بىچارە، رەسمىي بەندە ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن قىلىدىغان نېمە ئۇ؟ بىر خىل ئىبادەت. بۇ ئىبادەتنىڭ ئۆزىنى مانا مەقبۇل بولۇش، يەنى ئاللاغا مەن دۇئا قىلدىم دېگەن گەپنىڭ ئۆزىدە، چاقىردىم دېگەن گەپنىڭ ئۆزىدىن تۆۋەندىن يۇقىرى قارىتىپ دېيىلگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇ دۇئانىڭكى ئۆزىنىڭكى، ئاللا تائالا قىچىرغاندىكىن نورمال بىر ئادەم، بىر ئادەم قىچىرسا قارايدۇ، نېمە دەپ. ئاللا تائالا جەزمەن بىز دۇئا قىلساق، ئاللا تائالا بىز ئۇ ئاللانى قىچىرغاندىكىن، ئاللا تائالا نېمە دېدى؟ مەن ئەستەجىب دېدى. يەنە شۇنىڭدەك ئاللا تائالا سەمىئۇن ئەلىمۇن دېگەن نېمە بار؟ ئايەتلەرچۇ بار. بۇنىڭغا ئاساسەن بىز نېمە قىلىمىز؟ ئۇنى دۇئاچۇ قىلىمىز. دۇئا قىلغان بولغاندىكىن، بۇ دۇئانىڭكى ئۆزىنى بىزنىڭكى ئىجابەت قىلدى دېگەن گەپ، يەنى ئاللا تائالا بىزنىڭكى قىلغان شۇ دۇئايىمىزغا ئاللا تائالا ماقۇللىدى، نېمە دەيسەن دەپ ئۇنىڭغا ئەھمىيەت بەردى، ئۇ دېگەن گېپىمىزگە قۇلاق سالدى، ھە دېدى، ماقۇل دېدى دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ دۇئانىڭ ئۆزى مەيلى ئۇ ئىش بولسۇن بولمىسۇن، بىز قەتئىي نېمە قىلىشىمىز كېرەك؟ دۇئاچۇ قىلىشىمىز كېرەك. بۇ دۇئانىڭ ئۆزى نېمە بۇ؟ بىر ئايرىم بىر ئىبادەت. بۇ ساۋاب بولىدۇ. ساۋاب بولۇش. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىكى بۇ دۇئانىڭكى ئۆزىنى بىزنىڭكى ئاللاغا بولغان ئېھتىياجىمىز ۋە ئاللاغا بولغان بىزنىڭكى تەلىپىمىز بار. شۇ تەلەپنى نېمە قىلىمىز؟ ئۇنى ئاساسچۇ قىلىمىز. قىلغاندىن كېيىن بۇ دۇئاچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ دۇئانىڭكى ئىجابەت بولۇشى ئۈچۈن قۇرئان ھەدىستە بىر قانچە ئايەت ۋە ھەدىسلەرچۇ بار. شۇ شەرتكە ئاساسەن بىز ئۇ دۇئانى قىلساق، ئاندىكى دۇئايىمىز نېمە بولغان بولىدۇ؟ ئىجابەتچۇ بولغان بولىدۇ. ھەم دۇئانىڭكى ئۆزىنى قىلىش ۋە قانداق قىلىش ۋە قانداق تۈگىتىش مەسىلىسى ئۆزىدىمۇ بۇنىڭدا ئاداب ۋە ئەخلاق ۋە ئۆلچەمچۇ بار. شۇنىڭغا ئاساسەنچۇ قىلىشىمىز كېرەك. مەسىلەن، دۇئانىڭكى ئۆزى مانا باشتا ئەلھەمدۇ بىلەن باشلاش، ئاللاغا ھەمد ئېيتىش، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇئا نېمە قىلىش، سالات يوللاش، ئۇنىڭدىن كېيىن، ئۆزىنىڭكى ئېھتىياجىمىز، ئۆزىمىزنىڭ بولسا ئۆزىمىزگە، باشقىلارغا بولسا ئالدىدا ئۆزىمىزگە باشلاپ، ئاتا-ئانىمىز ۋە تۇغقانلىرىمىز ئارقىلىق مۇشۇنداقچۇ قىلىش، ئۇنىڭدىن باشقا قول كۆتۈرۈش، قولىنى رەسمىي نېمە قىلىش، ئېگىز كۆتۈرۈپ رەسمىي قىلىش. بۇ دۇئانىڭكى ئۆزى رەسمىي مەقبۇل بولۇش ئۈچۈن، رەسمىي ئۇ ئادەمنىڭكى قەلبى رەسمىي، مانا ھۇزۇر، يەنى ھازىر ھالەتتە بولۇشى كېرەك. يەنى ھازىر ھالەتتە بولىدىغان گەپنىڭ ئۆزى، ئۇ ئاغزىمىزدا ئوقۇۋاتقان ما يەردە، ئەمما كۆڭلىمىز باشقا يەردە. ئۇنداقچۇ ئەمەس. رەسمىي كۆڭلىمىز شۇ ئاغزىمىزدىن چىققان گەپنىڭ ئۆزىنى بىلىپ، شۇ بويىچە ئاللاغا شۇ مەزمۇننىڭكى بىزنىڭ ئېھتىياجىمىز بار ئىكەنلىكىنى، مانا قانداقكى جىددىي بىر ئىش قىلغان ۋاقتىدا پۈتكۈل ۋۇجۇدىمىزنىڭ ھەممىسى شۇنداق نېمە ھالەتتە، ناھايىتى شاش، ناھايىتى نېمە ھالەتتە، سەزگۈر ھالەتتە تۇرغاندەك، مانا روھلۇق ھالەتتە تۇرغاندەك بىز دۇئانى ئاشتاقچۇ قىلىشىمىز كېرەك. مۇشۇنداق بولۇشى كېرەك. ئۇنىڭدىن باشقا بۇ دۇئانىڭ ئۆزى ئادەمنىڭ ئۆزى ئالدىرىماسلىقى كېرەك. مەن دۇئا قىلدىم، نېمە ئۈچۈن ئىجابەت بولماي دېگەنلىدەك. ۋە ئۇنىڭدىن باشقا دۇئانىڭكى مۇشۇنداق نېمە قىلىدىغان، مۇشۇنداق بىر قانچە نېمىلىرى بار، سۈپەتلىرىچۇ بار. ھەم ئىجابەت بولغان دۇئانىڭكى ئۆزىنىڭكى، مانا قۇرئانى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە بەكىتىلگەندەك مۇئەييەن ۋاقتى بار. بۇنىڭغا ئەھمىيەتچۇ بېرىش كېرەك. كېچىنىڭكى ئاخىرقى ئۈچتىن كېيىن، شۇنىڭدەك ئەزان بىلەن تەكبىرنىڭكى ئارىلىقىدا، بەش ۋاق نامازنى ئوقۇغان پەرز نامازدىن كېيىن دېگەندەك پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسلەر بار. بۇنىڭغا ئەھمىيەتچۇ بېرىش كېرەك. ئاندىكى بۇ دۇئانىڭكى مەقبۇل بولۇشىدىكى بىر قانچە توسالغان نېمىلەر بار. مانا توسالغۇلارچۇ بار. مەمنۇ بولغان ئىشچۇ بار. بۇ بولۇپ قالسا، ئۇ دۇئا نېمە بولمايدۇ؟ ئىجابەتچۇ بولمايدۇ. ئىجابەت بولماسلىقىنىڭكى نېمىسى؟ جەزمەن ئۇ قىلغان دۇئانىڭ ئۆزى دۇئايى بەد بولماسلىقى كېرەك. بىر ئادەمگە، ئۆزىگە، بالا-ۋاقىلىرىغا، تۇغقانلىرىغا، باشقا ئادەمگە مانا زەرەر يەتكۈزىدىغان، زىيان يەتكۈزىدىغان بۇنداق دۇئايى بەدنىچۇ قىلماسلىقى كېرەك. گۇناھ مەسىيەت بولماسلىقى كېرەك. ھارام، ھالال، مانا ھارام نەرسىنى يەپ ئىچكەن، گۇناھ مەسىيەتنى قىلغان، خەقنىڭ ھەققىنى يەۋالغان، بۇنداق بىر ھالەتتە بولماسلىقى كېرەك. بۇنىڭغا قارىتا مانا قۇرئانى كەرىمدە ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭدا نېمە ئىكەن؟ بۇنىڭ ئۈچۈن مۇشۇنداقچۇ بۇيرۇغان. مانا ئىلەيھى يەدئۇ ئىلەيھى يەسئەدۇ ئىلەيھى يەسئەدۇ ئىلەيھى. مانا ئاللا تائالا ئۆزىگە شۇنداق دېگەن. ئىلەيھى يەسئەدۇ كەلىمۇت تەييىب. ئاللا تائالا ئۆزىگە نېمە قىلىدۇ؟ تەييىب كالام، يەنى پاكىز كالامنى ئۆزى ئۆرلەيدۇ دېگەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن رەسمىي نېمە بولۇشى كېرەك؟ يېگەن، ئىچكەن نەرسە پاكىز بولۇشى كېرەك. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام يېگەن نەرسە، ئىچكەن نەرسە مۇشۇنداق ھارام تۇرسا، قانداقمۇ مۇشۇنداق بىچارە بولۇپ، سەپەردە چوكۇق مۇشۇنداق بىچارە ھالەتتە دۇئا قىلسىمۇ، بۇنىڭ دۇئاسى قانداق ئىجابەت بولىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار؟ ھەدىسى بار. مانا بۇ دۇئانىڭكى ئىجابەت بولۇشىدىن كېيىن توسالغۇ بولغان مۇشۇنداق بىر قانچە نېمىلىرى بار، شەرتلىرى بار. شۇنىڭ ئىچىدە ئۆلىمالىرىمىز دۇئا قىلغان، دۇئانىڭكى نېمىسى 30غا يېقىن ئاشۇنداق بىر سۈپەتلەرنى نېمە قىلغان، ئۇلارچۇ بۇنىچۇ دېگەن. شۇ قۇرئان ھەدىسكە ئاساسەن بۇنىچۇ بەكەتكەن. شۇنىڭغا ئاساسەن بولۇشى كېرەك بۇ دۇئا. ئاندىكى بۇ دۇئانىڭ ئۆزى رەسمىي ئىجابەت بولىدۇ. ئەمدى بۇ دۇئانىڭكى ئۆزى ئىجابەت بولۇشتا ئەمدى بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. بىز بىكار تۇرماي دۇئا قىلىمىز. مانا يەككە يېگانە بولۇپ، بالا-ۋاقىمىز بىلەن، ئائىلىمىز بىلەن، تۇغقانلىرىمىز بىلەن، جامائىتىمىز بىلەن، پۈتۈن خەلقىمىز بىلەن، ھەتتاكى ھەرەمدەك يەرگە بېرىپ، پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارغا ۋاكالىتەن ۋەكىل بولۇپ كەلگەن كاتتا ئۇلۇغ كىشىلەر بىلەن بىرلىكتە قىلغان دۇئالار بار. بۇ دۇئالار نېمىشقا ئىجابەت بولمايدۇ؟ ئەمدى دۇئانىڭكى ئۆزى ئىجابەت بولسۇن، بولمىسۇن، بۇ بىر ئىبادەت. ئۇنى جەزمەن قىلىمىز. ئەمما بۇنى ئىجابەت بولۇش بولماسلىقنىڭ ئۆزىدە جەزمەن يۇقىرىدىكىدەك شەرت بولغاندا باشقا، يەنە شۇ دۇئانىڭ ئۆزى ئۈچ خىل نەرسە بولىدۇ. بىرسى، ئۇ دۇئانىڭ ئۆزى، مانا ئۇ قانداق بولىدۇ؟ بىرسى، ئۇ دۇئانىڭ ئۆزى جەزمەن ئاللا تائالا شۇ ئۆزىنىڭكى ئاشۇ ئىلمىي قەدرىگە مۇۋاپىق ھالەتتە كەلگەن بولسا، شۇ توغرا بولغان بولسا، ئاللا تائالا شۇ قىلغان دۇئانىڭ ئۆزىنى شۇ كىشىنىڭ يا شۇ جامائەتنىڭكى جەزمەن بۇنى قىلىپ بېرىدۇ، ئۇنى شۇنداق ئەمەلگە ئاشۇرۇپ بېرىدۇ. ئاشۇرۇپ شۇ بويىچە بولىدۇ. بۇ تارىختىن بۇيان پەيغەمبەرلەرگە، سالىھ، ئەۋلىيا، شېھىتلەرگە بۇ بولغان نېمە ئۇ ئىش. بۇ نېمە ئۇ؟ مۇشۇنداق بولىدۇ. ئىككىنچىسى، ئەگەر ئۇ دۇئانى قىلدۇق، قىلدۇق. قىلغاندىن كېيىن بىزگە كۆرۈنۈۋاتقىنى ئىجابەت بولمايۋاتقىنى. لېكىن ئۇنداق ئەمەس. ئۇ ئىككىنچىسى، ئۇنىڭكى ئورنىغا ئاللا تائالا بىز مانى تەلەپ قىلساق، ئاللا تائالا سىزگە بۇ ئەمەس، ما لايىق، ما بەك مۇۋاپىقتى دەپ، بىزگە يامان ئىشنىڭكى ئۆزىنى ئالدىنى كېلىشى نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. ئۇ نېمە قىلىدۇ؟ شۇ دۇئانىڭكى سەۋەبى بىلەن ئۇنىچۇ توسىدۇ. قانداقكى بىزنىڭكى كىچىك بالىلىرىمىز ئۆزى تېخى ئەمدى ماڭغان ياكى ئۆمىلەپ يۈرگەن بالىنىڭ ئۆزى يىغلاپ بىر نەرسە كېرەكنى تەلەپ قىلغان بولسا، مەسىلەن، پىچاقنى ئانى بەر دەپ، بىز نېمە دەيمىز ئۇنىڭغا؟ ساڭا بۇنى بەرسەك بولمايدۇ. سەن بۇنى ئۇقماي بىر يەرگە تىقىپ مۇشۇنداق قىلىۋالىسەن دەپ، ئۇ چاغدا بىز باشقا لايىق بولغان نەرسىنى ئېلىپ بېرىمىز. شۇنىڭدەك، مانا بىر ئىنساننىڭ ئۆزى، ئۆزىنىڭكى پىكرى، ئۆزىنىڭكى شەخسىي چۈشەنچىسىگە ئاساسەن، ئاللا تائالا مانى بەرسىلە دەپ قىلغان بىلەن پەقەت ئاللا تائالانىڭكى پۈتكۈل دۇنيادىكى مەۋجۇداتتىكى پۈتكۈل نەرسە-كېرەكنىڭ ھەممىسى ئاللانىڭ نېمىسى ئۇ مەخلۇقاتى. ئۇنىڭغا بىنىغا بۇنى بۇنداق قىلمايدۇ. قىلمىغاندىكىن بۇ ئادەم ئۆزىگە نىسبەتەن بۇ ياخشى بولغان بولسا، مانا ئۇ بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى باشقا كىشىلەرگە نىسبەتەن ياخشى بولماسلىقى مۇمكىن. يا تەقدىر ئىلاھىيغا ئاساسەن مۇۋاپىق كەلمەسلىكى مۇمكىن. شۇنىڭغا ئاساسەن سىز بۇنىڭغا قانداق كۆرە، سىز مانى مەن قىلىڭ، مانى بېرىمەن دەپ، ئۇنىڭ ئورنىغا باشقا بىر يەردىن نېمە قىلىش كېرەك؟ مانا مۇشۇنداق بىر ياخشى يا بولمايدىغان بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى توسۇپ ئاللا، ئۇنىڭكى ئورنىغا بىر ياخشى بىر نەرسە-كېرەكنى بېرىشى مۇمكىن. بۇ ئىككى. ئۈچىنچىسى، ئەگەر بۇ دۇئانىڭ ئۆزى، بۇ ئادەمنىڭ ئۆزى يا بۇ جامائەتنىڭ ئۆزى مۇشۇ دۇنيادا قىلىۋەرگەن بولسىمۇ، لېكىن بۇ دۇنيانىڭ ئۆزى بۇ يەردە ئىجابەت بولمىغاندەك كۆرۈنگەن بىلەن ئۆلگەندىن كېيىن جەزمەن بۇنىڭكى پايدىسى بولىدۇ. يەنى سىزنىڭكى، سىز بۇنداق قىلغان بىلەن ھازىر بۇ ئىش سىزنىڭكى بۇ ھاياتىڭىزغا توغرا ئەمەس، مۇۋاپىق ئەمەس. مەن شۇنداق بەكىتىۋاتقاندىن كېيىن مېنىڭكى نېمە؟ ئاللا تائالانىڭ تەقدىر قىلغان نەرسە ھېچقانداق ۋاقىت نېمە قىلمايدۇ؟ ئۆزگەرمەيدۇ. ئۆزگەرمىگەندىكىن سىز بۇنى ئۇقماي، يا ئىلىمسىزلىك، يا كىچىكلىك، ياكى بەندىچىلىك قىلىپ مۇشۇنداق قىلىپ قالدىڭىز. بۇ ھازىرقى ما قانۇنىيەتكە ئاساسەن توغرا ئەمەس. سۈننەتۇللا، ئاللانىڭ سۈننىتى ھەرگىز ئۆزگەرمەيدۇ. ئۆزگەرمىگەندىكىن بۇنىڭغا ئاساسەن سىز ئۇ دۇنياغا بارغان ۋاقىتتا بۇنىڭ ئورنىغا مەن ئۇ دۇنيادا بېرىمەن دەپ مۇشۇنداق قىلىشچۇ مۇمكىن. شۇنىڭ بىلەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرا نېمە بار؟ بۇ توغرىلىق، مۇشۇ توغرىلىق، مەشمۇنىدا، مەزمۇنىدا ھەدىسچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن بىزنىڭ دۇئايىمىز نېمە ئۈچۈن ئىجابەت بولمايدۇ؟ نېمە ئۈچۈن قىلمايدۇ دېسەك، بىز ئالدىمىزدىكى چوڭىيىۋاتقان 4-5 ئايلىق 5-10 ياش كىرگۈچىلىك بولغان بالىنىڭكى ئۆزىنىڭكى ئەھۋالىغا قاراپ، بىزدىن سورىغان، تەلەپ قىلغان ۋە ئىزدىگەن نەرسىگە قاراپ بىز قانداق مۇئامىلە قىلىمىز، مۇشۇنى نېمە قىلساق بولىدۇ، ئۇنى ئويلىساقچۇ بولىدۇ. بۇنى نېمە قىلساق بولىدۇ، ئويلىساق بولىدۇ. ھازىر دۇنيادا ھەر ئادەم ئۆزىنىڭكى شەخسىي ئايرىم-ئايرىم، شۇنىڭدەك ئائىلە، مانا ئۇنىڭدىن باشقا مىللەت، ئۇنىڭدىن باشقا ھەر خىل جامائەت شەكلىدە مۇشۇنداق دۇئالىرى بار. بۇ دۇئالارنىڭ ئۆزى ئومۇمىي تەرەپتىن ھەممىسى مۇۋاپىق كېلىشى كېرەك. بولمىسا ھەر ئادەم ئاشۇنداق دېسە، بېشى قوپۇپ، يامغۇر بەك يېغىپ كەتتى دېسە، يەنە بىر ناماز ئانداق قىلسا، ئەسلى ئاللا تائالا ياراتقان ۋاقتىدا ئاللانىڭكى قانۇنىيىتى ھېچقانداق ئۆزگەرمەيدۇ. ئۆزگەرمىگە ئاساسەن بۇنىڭ مۇۋاپىق كېلىشى كېرەك. ئەگەر ئۇنداق كەلمىسە، ئىبادەت شەكلىدە بولغان بىر دۇئا بولغاندىكىن بۇ ساۋاب نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا بولىدۇ. يەنى بەزى ئادەملەر، مەن دۇئا قىلىمەن، دۇئا قىلىمەن، مېنىڭ دۇئايىم ئىجابەت بولمايدۇ دېگەن مۇشۇنداق گەپلەرچۇ بار. نېمە ئۈچۈن ئىجابەت بولمايدۇ؟ مانا باشتا بىز دېگەندەك، دۇئانىڭكى ئىجابەت بولۇشىنىڭكى بىر مۇنچە سەۋەبلىرى، شەرتلىرى ۋە ئۇنىڭغا توسالغان بىر نەچچە نېمىلەر بار، ئامىللار بار. شۇ ئامىللارنىڭ ئۆزىچۇ، ئاشۇنداق نېمە قىلىش كېرەك ئۇنى؟ ئامىللارنىڭكى ئۆزىنى، مانا بۇ يەردىچۇ، ئۇنى قىلماسلىق كېرەك، ئۇنى ساقلىنىش كېرەك. ئاندىن كېيىن بولىدۇ. شۇنىڭدەك بۇ دۇئانىڭ ئۆزى، مانا جەزمەن ئاللا تائالانىڭكى شۇ بەرگەن ئىلمىگە ئاساسەن بۇنچە مۇۋاپىق شەكىلدە ئۇنچە بولۇشى كېرەك. بۇنى بىز بۇنى بىلمەيمىز. بىلمىگەندىكىن ئاللانىڭ ئىلمى بىزنىڭ ئىلمىمىزدىن پەۋقۇلئاددە يۇقىرى. بىزچۇ ئالدىمىزدا، كۆزىمىزنىڭ ئالدىغا كەلگەن ئانى بىلىمىز. ئۇنىڭ كەلگۈسى، ئۇنىڭكى ئومۇمى، ئۇنىڭكى پۈتۈن مەۋجۇداتقا قانداقراق ئىكەن بىز بىلالمايمىز. بىلمىگەندىكىن بەلكىم شۇ يەردە بىر ناقىس، بىر كەمچىلىك بولۇشىچۇ مۇمكىن. شۇڭا مۇشۇ تەرەپتىن مانا ئىجابەت نېمە قىلمايدىغان گەپ، ئۇنى بولمايدىغان گەپ. ئەمدى دۇئا قىلىشنىڭكى ئۆزىنى مۇشۇنداق بىر ئەھۋالغا قاراپ، مانا مۇشۇنداق بىر ئەھۋالغا قاراپ، بولۇپمۇ ھازىرقى مۇسۇلمانلارنىڭكى، بولۇپمۇ بىز ئۇيغۇر مۇسۇلمانلارنىڭكى بېشىغا كەلگەن مۇشۇ كۈنگە ئاساسەن نېمە دەيدۇ بۇلار؟ نېمە دەيدۇ؟ دۇئا قىلىۋاتىمىز، ئىجابەت بولمايدۇ دېگەنلىكتەك مۇشتاقچۇ گەپ بار. يەنە بىرسىگە، بۇ دۇئانىڭ ئۆزىدە بەزى بىر ئادەملەر تارىختا ئۆتكەن. بۇ دۇئا قىلىشقىچۇ بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا چۈنكى ئاللا تائالا چۈنكى ئاللا تائالا ھەر نەرسىنىڭكى بولۇشىنى مانا يارىتىشتىن بىر قانچە مىڭ يىل ئۇنىڭ قانداق بولىدىغانلىقىنى ئۆزىنى بۇ نېمە قىلىپ بولغان، ئۇنى بەكىتىپ بولغان. بەكىتىپ بولغاندىن كېيىن بىز قوپۇپ، بىزگە كەلگەن ھەر قانداق ياخشىلىق، يامانلىق، مۇسىبەت، مۇشۇنداق نەرسىلەرنىڭكى ھەممىسى ئاللا تائالا ئاللىماقاچان بۇنى بەكىتىپ بولغان. مانا بەكىتىپ بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن بۇ يەردە دۇئا قىلىشنىڭكى ھاجىتى يوق. نېمىشقا؟ بىز ئۇنىڭغا، بىز ئەگەر ئاشۇنداق مۇسىبەت، مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋال، مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋال، مۇشۇنداق بالايىئاپەت، مۇسىبەتنىڭ ئۆزى ئاللا بەكىتىپ بولغان بولسا، ئۇ چاغدا بىز ئۇنى قىلساڭ بولمايدۇ، بىزگە مانى بەر دېسەك، ئۇ چاغدا بۇ توغرا بولمايدۇ. بۇ ئاللا تائالانىڭ قازا قەدىرىگە قارشى چىققانلىق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن دۇئا قىلمايمىز دەيدىغان مۇشۇنداق ئازغۇن پىكىرلەردىن ئىبارەت بولغان بەزى كىشىلەر ۋۇجۇدقا چىقىپ كەلگەن. ۋۇجۇدقا كەلگەن. بۇ توغرىچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس؟ توغرا ئەمەس. مانا بۇلارنىڭكى ئۆزى ناھايىتى قىسمەن ئاز بىر كىشىلەرنىڭكى نېمىسى ئۇ گېپى. بۇ مۆتەبەر ئەمەس. ئەمما جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە، مانا نېمە دېدى بۇنىڭغا؟ بۇ دۇئا قىلىشنىڭ ئۆزى نېمە؟ بۇ ئىبادەت. چۈنكى بۇ توغرۇلۇق مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «ئۇدئۇنى ئەستەجىب لەكۇم» دېگەن ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا نېمە دېگەن يەنە بىر قانچە ئايەتنىڭ ئۆزىدە دۇئا قىلىش ئۈچۈن ئاللا تائالا نېمە قىلغان ئۇ يەردە بۇيرۇغان. ھەم پەيغەمبەرلەرمۇ ئۆزىنىڭكى سۆزلىرىنىڭ ئۆزىدە بۇيرۇغان. بۇيرۇغان بولغاندىكى بۇنىڭغا ئاساسەن، مانا ئۆلىمالىرىمىز ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ئىبادەت. ئىبادەت بولغاندىكىن ئىبادەتنىڭ ئۆزى قۇلچىلىق قىلغان بولىدۇ. بۇ ئىبادەت قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئاللا تائالا ساۋاب بېرىدۇ دېگەن نېمە ئۇ گەپچۇ بولىدۇ. شۇڭا ئاللا قۇرئانى كەرىمدە «ۋەقالە رەببۇكۇم، ۋەقالە رەببۇكۇمۇدئۇنى»، يەنى «ۋەقالە رەببۇكۇم ئۇدئۇنى ئەستەجىب لەكۇم» دېگەن ئايەتچۇ بار. مانا ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە نېمىلەر بار، ئايەت بار. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ توغرۇلۇق نېمە بار؟ ھەدىسلىرىچۇ بار. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېگەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەددۇئاۇ مۇخخۇل ئىبادە». دۇئا دېگەن ئىبادەتنىڭ يىلىكى دېگەن. مانا بىزنىڭكى پۈتۈن بەدىنىمىزنىڭكى قانداق ئىكەنلىكىنى ساغلام بولۇشىنىڭ ئاساس نېمە ئۇ؟ يىلىك. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىبادەتنىڭ ئۆزى، بۇ نېمە؟ دۇئانىڭ ئۆزى مۇشۇنىڭدىن نېمە؟ ئىبادەتنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا نېمە بولىدۇ بۇ؟ ئىبادەت بولىدۇ دېگەن. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەددۇئاۇ ھۇۋەل ئىبادە». دۇئانىڭكى ئۆزى نېمە دېگەن؟ ئۇنى پەقەتلا ئىبادەت دېگەن. نېمىشقا؟ چۈنكى ئىسلام دىنىدا ئىبادەتنىڭكى ئاساس نېمىسى، مەركىزى دۇئا بولىدۇ. مەسىلەن، بىز ئوقۇۋاتقان ناماز، ئۇنىڭدىن باشقا قالغان ئىبادەتلەرنىڭ ھەممىسى بۇنىڭ ئىچىدە ئاللا تائالادىن سوراش. شۇڭا بۇ ئىبادەتنىڭ ئىچىدە ئەڭ مۇھىم بولغىنى نېمە دەپ ھېسابلىنىدۇ؟ ئۇنىڭكى مۇھىم رۇكنىنىڭ بىرسى نىيەت. نىيەت بولۇشى كېرەك. يەنى ئاللا تائالا مۇشۇنى بۇيرۇدى، بۇيرۇغاندىكىن مەن بۇ ئىشنى قىلدىم دېگەن مۇشۇنداق نىيەتنىڭ ئۆزى رەسمىي بولۇشى كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەددۇئاۇ ھۇۋەل ئىبادەتۇ» دېگەن. بۇ دۇئا دېگەن گەپ ئىبادەتنىڭكى ئىچىدىكى ئەڭ ئەپزەل، ئەڭ نېمىسى، كاتتىسى ھەم رۇكنى. قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نېمە دېگەن؟ «ئەل ئەرپەتۇ ۋەل ھەججۇ». يەنى ئەرپات ئۇ ھەجدۇر. ئەرپات نېمە دېگەن؟ ھەج دېدى. بۇ يەردە ئەرپات چىققانلىقنىڭ ئۆزىنى، بۇ ھەجنىڭ ئۆزى شۇ. ئاشۇ ئۇنىڭ باشقىسى ئەمەس. بۇ يەردە دېگىنى قالغان ئەمەس دېمەكچى ئەمەس. يەنى ھەج ئىبادەتنىڭ ئىچىدىكى ئەڭ ئاساسىي رۇكۇن، ئۇ قىلمىسا قەتئىي بولمايدىغان، مانا ئاساس ئىشنىڭكى بىرى نېمە ئۇ؟ ئەرپاتتا تۇرۇش، 9-كۈنى دېگەن. شۇڭا ھەجنىڭكى رۇكنى قانچە؟ ئىككى. بىرسى ئەرپاتتا تۇرۇش، يەنە بىرسى نېمە ئۇ؟ مانا تاۋاپ ئىپازەت قىلىش، يەنى 10-كۈننىڭ ئۆزىدە. مانا مۇشۇ نېمە؟ پەيغەمبەر مۇشۇنداق دېگەن. ئۇنداق بولغاندىكىن، ئەددۇئا ۋە ئىبادەت دېگەن گەپنىڭ مەنىسى شۇ. بۇ يەردە ئىبادەت، يەنى دۇئانىڭ ئۆزى ئىبادەتتۇر دېگەن گەپ. مانا ئىبادەتتىن باشقا نەرسە شۇ ئەمەس دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى شۇ ئىبادەتنىڭ ئىچىدىكى ئەڭ ئاساس رول ئوينايدىغىنى تۈرىگىن مانا دۇئادۇر. دۇئادىن باشقا ھېچقانداق نەرسە ئەمەس. دۇئا بولمىغان ئىبادەت، ئىبادەت ئەمەس. ئىبادەتنىڭ ئاساسىسى ھەممىسى دۇئاچۇ مەركەزلىشىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇنداق نېمىلىرى بار، ھەدىسلىرىچۇ بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئاللا تائالانىڭكى، سىلەر ئاللانىڭ پەزلىدىن سوراڭلار. جەزمەن ئاللا تائالا مانا سوراشنى ياخشى كۆرىدۇ دېگەن مەزمۇندا يەنە نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسى شۇ بار. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، «ئىنناللاھا يۇھىببۇل مۇلىھھىن فىددۇئا». يەنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئاللا تائالا دۇئادا ناھايىتى ھەددىدىن زىيادە بەك دۇئا قىلغان كىشىلەرنى ئاللا ياخشى كۆرىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى بار؟ دۇئاچۇ بار. مانا مۇشۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز، ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە جىق ھەدىسلەر بار. شۇنىڭغا ئاساسەن جەزمەن دۇئا قىلىشنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ مۇھىم. ئۇ بىر ئىبادەت. ئۇ بىر ئايرىم نېمە ئۇ؟ ئىبادەت دەپ نېمە قىلىدۇ ئۇ؟ قارايدۇ ئەمدى. قارىغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن نېمە بولغان بولىدۇ؟ ئۇ دۇئاچۇ بولغان بولىدۇ ئەمدى. بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا بۇ دۇئانىڭكى ئۆزى ئىبادەتچۇ بولغان بولىدۇ. مانا بۇ ئىبادەتنىڭ ئۆزى بولغاندا قەتئىي مەيلى قىلسۇن، بىز ئەمدى ئۇ جەزمەن قىلىشىمىز كېرەك. قانداق ئىبادەتتە ساۋاب بېرىدۇ دەپ قالغاندەك، جەزمەن بۇنىمۇ شۇنداق قىلىشىمىزچۇ كېرەك. ۋە يەنە ئاللا تائالا دېدىكى، «ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين» دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ كىتابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنە ئاللا تائالا شۇنداق دېگەن. «ادعوني»، دۇئا قىلىڭلار ماڭا، ئىجابەت قىلىمەن سىلەر ئۈچۈن. جەزمەن، مانا ئانداق بىر كىشىكى ئۇلار ماڭا ئىبادەت قىلىشىدىن ئۆزىنى چوڭ تۇتقان كىشى، جەزمەن ئۇلار دوزاخقا خار بولغان ھالەتتە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ، دەپ، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇشۇ ئايەتتە دۇئا قىلىشقا بۇيرۇپ مۇشۇنى شۇ دېگەن. دېگەن بولغاندىكىن ئىمام بۇخارى بۇ ئايەتنى بۇ يەردە كەلتۈرۈشىدە، مانا ھازىر دېگىنىمىزدەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دۇئا قىلىشقا بولمايدۇ. دۇئا قىلىشنىڭ ئۆزى ئاللا تائالا ئاللىماقاچان قانداق نېمىنىڭ قانداق ئىكەنلىكىنى ئاللىماقاچان بەكىتىپ بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن بۇ نېمە ئۇ؟ بۇنىڭغا ئاساسەن بۇ توغرا بولمايدۇ. بۇنى قارشى چىققانلىق بولىدۇ دەيدىغان ئاشۇنداق بەزى بىر پىرقە ئاشۇنداق ۋۇجۇدقا چىققان. شۇ ۋۇجۇدقا چىققاندىن كېيىن بۇنى مانا خاتا ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن مانا ئىمام بۇخارى بۇ ئايەتنىڭكى ئۆزىنى كىتابى دەۋاتنىڭ ئىچىدە ئارقىدىنلا بۇنى كەلتۈرۈشكە، مۇشۇ كەلتۈرۈش سەۋەب شۇ. يەنى دۇئا قىلىش قۇرئانى كەرىمدە بار. ئاللا تائالا دېدى، «ئۇدئۇنى» دېدى، «ماڭا دۇئا قىلىڭلار» دېدى. ئانداق بولغان دۇئا قىلىڭلار دېگەن بۇيرۇققا بويسۇنۇشى نېمە بىر ئىبادەت. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىم بۇنىڭ ئەسلىچۇ بار. سېنىڭكى ئۇ يەردە ئۇ دېگىنىڭ نېمە؟ خاتا پىكىر. ئۇ نېمە؟ خاتا. خاتا بولغاندىكىن بۇ دۇرۇسچۇ ئەمەس، دەپ مانا ئىمام بۇخارى بۇ ئايەتنى كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. بۇ يەردە ئاللا تائالا «ماڭا دۇئا قىلىڭلار» دېدى. دۇئا قىلىڭلار دېگەن نېمە مانا؟ دۇئانىڭكى قېلىپى ۋە ئۇنىڭكى شەكلى بار. قۇرئانى كەرىمدە ئاللا تائالا پەيغەمبەرنىڭ تىلى ئارقىلىق بىزگە ئۆگەتكەن، ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھەدىسلىرىدا بىزگىچۇ ئاشۇنداقچۇ ئۆگەتكەن. مانا تۆۋەنچۇ ئوقۇلىدۇ دېيىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنى قىلىڭلار دېگەن. دېگەن بولغاندىكىن بۇ قۇرئاندا بار، بۇ نېمە ئەمر. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن دۇئا قىلىشىمىز نېمە دۇرۇس. سەن نەدىن تېپىپ ئالدىڭ بۇ گەپنى؟ دەپ مانا ئىمام بۇخارى بۇ ئايەتنى كەلتۈرۈش سەۋەبچۇ مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. ئەمدى دەپ مانا ئىمام بۇخارى بۇ ئايەتنى نېمە قىلدى؟ ئۇنى كەلتۈردى دەيدۇ ئەمدى. بابۇن لىكۇللى نەبىييىن دەئۋەتۇن مۇستەجابەتۇن. بۇ بىر بابتۇر. ھەر بىر پەيغەمبەر ئۈچۈن باردۇر، مانا ئىجابەت قىلىنغان بىر دۇئاچۇ بار. يەنى ئىجابەت قىلىنغان بىر دۇئاسىچۇ بار پەيغەمبەرنى، دەيدۇ ئەمدى. ئەمدى ھەر قانداق بىر پەيغەمبەرنىڭ، چۈنكى بۇ گەپنى دېيىشتە، مانا بۇ گەپنى دېيىشىدە، چۈنكى ئىنسانلارنىڭ ئىچىدىن چىققان ئەڭ ياخشى، ئەڭ سالىھ، ئاللا تائالاغا ئەڭ يېقىن كىشىلەر كىم؟ پەيغەمبەرلەر. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەرلەرنىڭمۇ ئۆزىگە لايىق بولغان، مەخسۇس بولغان، باشقا ئادەملەرگە ئوخشىمايدىغان، مەخسۇس ئىجابەت قىلىدىغان بىر دۇئالىرىچۇ بار بۇنىڭ. دېگەن نېمىدە ئۇ؟ مەزمۇندا ئەمدى. ئەمدى بۇ يەردە ھەر قانداق بىر پەيغەمبەرنىڭكى ئىجابەت قىلىنغان بىر دۇئاسى بار. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ھەر قانداق بىر پەيغەمبەرنىڭ ئىجابەت قىلىنغان دۇئاسى بار دېگەندىكىن، زادى پەيغەمبەرلەر ئاللا تائالاغا ئەڭ يېقىن كىشىلەر. ئەڭ يېقىن كىشى بولغاندىكىن بۇلىنىڭكى دۇئاسى ئىجابەت قىلىنمامدا؟ قىلىنىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭمۇ مانا بىر قانچە دۇئالىرىنىڭكى ئىجابەت قىلىنغانلىقىنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلدۇق؟ ئۇنى رىۋايەت قىلىنغان ھەدىسكە ئاساسەن بۇنىچۇ بىلدۇق. پەيغەمبەر قولى كۆتۈرۈپ بولغۇچە مۇشۇنداق ئىشلارنىچۇ بولىدۇ. بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ ئىجابەت بۇ قايسى دۇئا؟ دېسە، بۇ يەردىكى دۇئانىڭ ئۆزى ھەر قانداق بىر پەيغەمبەرنىڭكى ئاللا تائالا ئىجابەت قىلغان بىر دۇئاسى بار دېگەن گەپ. يەنى پەيغەمبەرلەرنىڭكى ئۆزى پەيغەمبەر بولۇشى بىلەن قالغان بەندىلەرگە ئوخشايدىغان ئاشۇنداق دۇئا قىلغان ئىشى بار. مەسىلەن، دۇئا قىلغان ئىشى بار. شۇ دۇئانىڭ ئىچىدىن بۇنداق بولغان ۋاقتىدا بەزىلەر ئىجابەت بولىدۇ، بەزىلەر ئۈچۈن ئىجابەت بولمايدۇ. مانا نېمىشقا؟ ئىجابەت بولمايدۇ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر ھەدىسى ئۆزىدە ئاللا تائالا ماڭا، ئاللا تائالا ئۈچ نەرسە سورىدىم. ماڭا ئىككى نەرسە بەردى، بىر نەرسە بەرمىدى دېگەن مەزمۇندا ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار. بۇنىڭ نېمە بار؟ ھەدىسى بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئومۇمىي تەرەپتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قالغان بەندىلەرگە ئوخشايدىغان بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەزى دۇئالىرى ئىجابەت بولىدىغان، بەزىلىرى ئىجابەت بولمايدىغان مۇشۇنداق دۇئالار بار. ئەمدى بۇ دۇئا بولغاندىكىن بۇ يەردىكى بۇ دۇئانىڭ ئۆزىچۇ بۇ ئەمەس. بۇ يەردىكى دۇئانىڭ ئۆزى پەيغەمبەرلەرگە ئاللا تائالا تارىختىن بۇيان ھەر بىر پەيغەمبەرگە ئالاھىدە بىر دۇئا، بىر بەرگەن. بۇ دۇئانىڭ ئۆزى قەتئىي ئىجابەت بولىدۇ، كېسىن. ئۇنىڭ ھېچقانداق چاتاقى يوق. جەزمەن دۇئا قىلسا پەيغەمبەر بولۇش ھۆرمىتى بىلەن بۇنىڭغا ئىجابەت قىلىدىغان بىر دۇئا. ئۇ دۇئا قاۋۇ شۇ ئۆزى ئەۋەتىلگەن شۇ ئۈممەتنىڭكى يا ھالاك بولۇشى ياكى بولمايدۇ ئۇنىڭغا ئومۇميۈزلۈك پايدىلىق بولۇشىدىن ئىبارەت بولغان بىر نېمىسى بار، دۇئاسى بار. بۇ يەردىكى دۇئانىڭكى ئۆزىچۇ مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن شۇ پەيغەمبەرلەرنىڭ ئۆزىدە نۇھ ئەلەيھىسسالام تارتىپ تا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئاخىرى شۇ زامانغا كەلگۈچە بولغان پەيغەمبەرنىڭ ئۆزىدە مانا ئۆزىنىڭ پەيغەمبەرلىرىگە، مەسىلەن، لۇت ئەلەيھىسسالام، لۇت ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالام، ھۇد ئەلەيھىسسالام، لۇت ئەلەيھىسسالام دېگەنلىدەك ئاشۇنداق پەيغەمبەرلەر قۇرئانى كەرىمگە قارىساق قانداق دۇئا قىلغان؟ شۇ دۇئانىڭكى ئۆزى، يەنى بۇ زاماننىڭ دۇئا قىلىش ھەممىسى شۇ بولغان. يەنى ھالاك قىلغان، ھالاك قىلىۋاتقان، مانا قۇتۇلدۇرغان، قۇتۇلۇپ قالغان، مانا مۇشۇنداقچۇ بولغان. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر، ھەر قانداق بىر پەيغەمبەرنىڭ ئۆزىگە لايىق، ئۆزىنىڭكى ئۈممىتىگە ئومۇميۈزلۈك يا ھالاك بولىدىغان، ياكى ئۇنى قۇتۇلدۇرىدىغان، ئىجابەت بولۇپ ھەممىنى قۇتۇلدۇرۇپ قالغان مۇشۇنداق نېمىسى بار، دۇئاسىچۇ بار. بۇ ئالاھىدە پەيغەمبەرلەرگە بېرىلگەن، قالغان ئومۇم تەرەپكە ئوخشىمايدىغان بىر خىل نېمە بۇ؟ دۇئا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى قالغان پەيغەمبەرلەر، مانا ئۆزىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، ئۇلارنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى بۇ دۇنيانىڭ ئۆزىدە بۇ دۇئانىچۇ قىلىپ بولغان. ئۇ نېمە قىلىپ بولغان؟ قىلىپ بولغان. قىلىپ بولۇپ شۇڭا مانا نۇھ ئەلەيھىسسالام، ھۇد ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالام دېگەندەك پەيغەمبەرلەرنىڭكى قەۋمى ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولدى؟ ھالاك بولدى. ئەمدى مۇھەممەد ئەلەيھىسسالام دۇئاسىچۇ ئۇنداقچۇ قىلمىدى. پەيغەمبەر ئۆزى دېگەنگە ئاساسەن، مەن بۇنى ئاخىرەتتە، مەن بۇنى ساقلاپ قويدۇم، مېنىڭ ئۈممىتىمگە شاپائەت قىلىش ئۈچۈن دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار مېنىڭ. يەنى ھەر بىر پەيغەمبەر ئۈچۈن باردۇر ئىجابەت قىلىنىدىغان، يەنى كەسكىن ئىجابەت قىلىشقا لايىق بولغان، ئاللا قىلىپ بولغۇچە ئۇنى ئىجابەت قىلىدىغان مۇئەييەن بىر نېمىلىرى بار، دۇئاسىچۇ بار. ئۇ دۇئا قاۋۇ دەيدۇ. بۇ بار. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ، شۇنداق دەپتۇ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. مانا ھەر قانداق بىر پەيغەمبەر ئۈچۈن باردۇر بىر دۇئاسى باركى، مانا دۇئاسى باركى، ئۇنىڭ بىلەن شۇ دۇئانىڭ سەۋەبى بىلەن ئۇ پەيغەمبەر نېمە قىلىدۇ؟ دۇئا قىلىدۇ. نېمە قىلىدۇ؟ دۇئا قىلىدۇ. بۇنى زادى بىلىدۇ. ئاللا تائالا قىلدۇرۇش، قىلىش ئارقىلىق بىلدۈرىدۇ بۇنى. ھە، ساڭا بىر ئايرىم بىر دۇئا بەردىم. مۇشۇ دۇئانى قىلىپ قالساڭ، سېنىڭ نېمە دېسەڭ، ئۈممىتىڭنى يوق قىلساڭ يوق قىلىۋاتىمەن، يا قۇتۇلدۇرىمەن، قۇتۇلدۇرۇۋاتىمەن دېگەن مەزمۇندا بىر دۇئا بار. دېگەن مۇشۇ نېمە دەيدۇ؟ مۇشۇ بىر دۇئا بار، بۇنىچۇ ئۇچۇ دۇئا قىلىدۇ دەيدۇ. دۇئا قىلىدۇ. مەن ئىرادە قىلىمەن شۇكى، يوشۇرۇپ قالغايمەن مېنىڭكى دۇئايىمنى. مەن بۇ دۇنيادا مەن نېمە قىلىپ قويىمەن؟ يوشۇرۇپ قويىمەن. مانا بۇ يەردە ئەختەبىئۇ، يەختەبىئۇ دېگەن، ئىختەبە، يەختەبىئۇ دېگەن گەپنىڭ ئۆزى يوشۇردى. خەبىئ دېگەن گەپ، مەخپىي دېگەن گەپ. يەنى مەن مېنىڭكى دۇئايىمنىڭ ئۆزىنى، مەن ئۇنى ھازىر بۇ دۇنيادا نېمە قىلىپ قالىمەن؟ يوشۇرۇپ قالىمەن. ئۇنى بۇ ھازىر مەن قىلمايمەن. ئۇنى ئاغزىمدىن چىقارمايمەن. نېمىشقا؟ شاپائەتەن لى ئۇممەتى فىل ئاخىرەتى. مەن ئاخىرەتتە مېنىڭ ئۈممىتىمگە شاپائەت قىلىش ئۈچۈن مەن بۇ دۇنيادا ئۇ ئالاھىدە پەيغەمبەر بولۇشى ئېتىبارى بىلەن مېنىڭ ئۈممىتىم، مېنىڭكى ئۈممىتىمنىڭ ھەممىسىگە بەرگەن، ھەممىسىگە ئۆتىدىغان مۇشۇ دۇئانىڭ ئۆزىنى مەن ئۇنى ساقلاپ قويدۇم. ئۇنى بۇ ھازىر مانا دۇنيا زاھىر قىلىپ ئاغزىمنى چىقىرىپ مۇنداقچۇ دېمەيمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەرلەرنىڭ بۇ مۇشۇنداق نېمىسى باركەن، دۇئاسىچۇ باركەن. بۇ ئالاھىدە نېمىسى باركەن، دۇئا باركەن. ئۇنداق بولغاندىكىن ھەر بىر پەيغەمبەرنىڭكى مۇشۇنداق بىر دۇئاسى بولغاندىكىن، بۇ دۇئانىڭ ئۆزى نېمە ئىكەن، ئۇ پەيغەمبەر قىلىدىكەن. قىلغاندىكىن بۇ بىر ئىبادەتكەن. ئۇنداق بولغاندىكىن بەزى ئازغۇنلارنىڭكى دۇئا قىلساق بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئىكەن، خاتاكەن. تۆپىدىكى نېمىگە كەلسەك ئەمدى. ھەم ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى قانداق بىر پەيغەمبەر ئىكەنلىكى مانا مۇشۇ ھەدىستىچۇ چىقىدۇ. مۇشۇ ھەدىستە چىقىدۇ. قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھاياتىدا مانا ھەر ۋاقىت ئۆزىدە ئۈممەت دەپ ئۆتكەندەك، مانا ئۇممەت دەپ ئۆتۈپ ئاشتاق قىلىتتى. مانا بۇ زاتنىڭ ئۆزى ئۇممەتنىڭكى، پۈتۈن ئۇممەتنىڭكى غېمىنى يەپ، مانا بۇ دۇنيانىڭ ئۆزى بۇ دۇنيادا ئەمەس، ئۇ دۇنيادا ئەڭ ھاياتنىڭ ئۆزى بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن ئۇ ھايات، ئۇ دۇنيادىكى ھايات. بۇ بەك مۇھىم بولغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىشنى شۇ قوللانغان. مانا مۇشۇغا قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق پەيغەمبەر ئىكەنلىكىنى، ئۆزىنىڭكى ئۈممىتىگە قانداق رەھىمدىل ئىكەنلىكىنى، قانداق بىر، مانا ئۇ ئۈممەتنىڭ ئۆزىگە قانداق بىر ئىچىنى ئاغرىتىپ، قانداق بىر كۆڭۈل بۆلىدىغانلىقىنىڭ ئۆزى مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىچە چىقىپ تۇرۇۋاتىدۇ. نېمە قىلىدۇ؟ چىقىپ تۇرۇۋاتىدۇ. بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلمىغان ئەسكىلىك قالمىدى. ئەگەر باشقا ئادەم بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىشنى ھەرگىزمۇ كۆتۈرەلمەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنى ئاشۇنداق قىلىپ، بوزەك قىلىپ، ئاشتاق يۇرتىدىن قوغلاپ چىقىرىپ، ئاشتاق ئېزىپ، ئاشتاق قىلسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇنىڭغا ئۆزىنىڭكى شەخسىيىتى ئۈچۈن ئىنتىقامچى ئالمىدى. يەنى بۇلاردىن مۇشۇنداق مۇسۇلمان چىقىپ قېلىشى مۇمكىن، دەپ، ھەتتاكى ئۇلارنىڭكى ھالاك بولۇشىغا نېمە قىلمىدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى دۇئاچى قىلمىدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى ۋاقىت قىلىپ قالدىغۇ. مەسىلەن، ئۇ بۇنى قىلىپ قالدىغۇ دېسە، ئۇ بىر قىسمەن ئەھۋال. يەنى ئومۇمىيسى باشقا ئادەملەرگە نىسبەتەن ئوخشايدىغان نېمە ئۇ؟ بىر دۇئا ئەمدى ئۇ. ۋە دېدى ماڭا ھۇزەيپە، دېدى مۇئتەمىر، ئاڭلىدىم مەن مېنىڭ ئاتامدىن، بۇ ئاتام بولسا ئەنەستىن ئاڭلىدى. بۇ ئەنەس بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەر پەيغەمبەر سورىدى، ئۇ پەيغەمبەر بىر سوئالنىچۇ سوراپ بولدى. يەنى ئاللا تائالادىن سورايدىغان بىر سوئال بار، مۇئەييەن بەرگەن. ئۇنىچۇ سوراپ بولدى. ياكى دېدى، ھەر پەيغەمبەر ئۈچۈن باردۇر بىر دۇئا باركەن، ئۇ دۇئانىڭ ئۆزىنى بۇ دۇنيادا ئۇ پەيغەمبەر جەزمەن دۇئا قىلىپ بولدى دەيدۇ. ئۇنىچۇ بۇ دۇنيا تۈگىتىپ بولدى ئۇ پەيغەمبەر. ئۇنى ئىجابەت قىلىندى. ئىجابەت قىلىندى. شۇڭا ئاش تارىختا پەيغەمبەر ئۆتكەن ئاشۇ تارىخقا قارىساق، ئۇلارنىڭ ھالاك بولۇشى، ئاشتاق قىلىشى ئۆزىچۇ بۇ تۈگىدى ئەمدى. مانا مۇسا ئەلەيھىسسالام شۇ ئەمدى. ئىسا ئەلەيھىسسالام شۇ. ئۇنداق بولغاندىكىن، پەرز قىلدىم مەن مېنىڭ دۇئايىمنى، مانا قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە مېنىڭ ئۈممىتىم ئۈچۈن شاپائەت بولۇش ئۈچۈن قىلىپ قويدۇم. مەن ئاللا تائالا قىيامەت كۈنى شۇ ۋاقىت ئۆزىدە پۈتۈن پۇلسىراتنى كۆۋرۈكنىڭ ئۆزىدە مانا ئاشۇ ئادەمنىڭ ئۆزى 5000 يىل، ئاشۇ 500 مىڭ يىل تۇرىدىغان گەپ. يەي دېسە بىر نەرسە يوق، ئىچەي دېسە سۇ يوق، سايداي دېسە سايدايدىغان بىر نەرسە يوق. شۇ ۋاقىت ئۇزىراپ كېتىدىغان گەپ. قانداق قىلىمىز دەپ، ئۇ ئادەملەر قانداق قىلىدۇ؟ ئالدى بىلەن بىزنىڭ ئاتىمىز بولغان ئادەمنىڭ قېشىغا بېرىپ باقىلى دەپ يۈگۈرىدۇ. بىز بۇنى قانچە قاتار ئوقۇدۇق. ئۇندىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام كېلىدۇ، ئۇنىڭدىن كېيىن مانا ئىبراھىم ئەلەيھىسسالام كېلىدۇ، ئۇندىن كېيىن مۇسا كېلىدۇ، ئۇندىن ئىسا كېلىدۇ، ئاخىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىدىغان گەپ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دۇئانىڭ ئۆزى، شۇ ۋاقىتتا مەن شاپائەت قىلىپ قۇتقۇزىمەن دەپ، شۇ دۇئانىڭ ئۆزىنى بۇ يەردە نېمە قىلدى، ئۇ يەردە قىلىدىغان گەپ. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن مەن مۇشۇنداق ساقلاپ قويدۇم. قالغان پەيغەمبەرلەر مۇشۇ ھاياتى دۇنيادا بۇ دۇئاسىنى قىلىپ بولغان دەپ، مەن مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭ ئۆزى ئۆزىگە قارىتا بىر قانچە دۇئا، ھەر بىر پەيغەمبەرنىڭ بىر نېمىسى بار، دۇئاسى بار. ئۇنى ئۇلىچۇ بەرگەندىن كېيىن ئۇنىچۇ قىلىپ بولغان. مەسىلەن، نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزى، رەببى لا تەزەر ئەلەل ئەرزى مىنەل كافىرىن دەييارا. ھەي رەببىم، زېمىندا ھېچقانداق بىر كاپىرنى قويمىغىن، دېدى. مانا ئەمەلىيەتتە شۇ قويمىدى. ئۇنى نېمە قىلىۋەتتى؟ ئۇنىچۇ قىلىۋەتتى. ئەمدى سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، فەھەبلى مىن لەدۇنكە، مانا زەكەرىيا ئەلەيھىسسالام، فەھەبلى مىن لەدۇنكە ۋەلىييەن يەرىسۇنى دەپ بۇ دۇئانى قىلغان. يەنى زەكەرىيا ئەلەيھىسسالام 80-90 ياشقا كىرگەن ۋاقتىدا، ھەتتا 100 ياشتىن ئاشتى دەيدۇ. ئايالىم شۇ قېرىپ قالغان گەپ. شۇ ۋاقتىدا بۇ دۇئانى قىلىدۇ. دۇئانى قىلغاندىن كېيىن ئاللا تائالا بۇ دۇئاغا ئاساسەن يەھيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە تۇغۇلىدۇ. شۇنىڭدەك مانا سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، رەببى ھەبلى مۇلكەن لا يەنبەغى لىئەھەدىن مىنەل ئالەمىن. يەنى ھېچقانداق دۇنيادا ھېچقانداق بىر ئادەمگە لايىق بولغان بىر ھاكىمىيەت ماڭا بەرسىلە دېگەن بىر دۇئانى قىلدى. شۇنداق ئەمەلىيەتتە شۇنداقچۇ بولدى. مانا ئىنساندىن باشقا ئۇچارلىق جىن شاياتىن ھەممىلەرگە نېمە بولدى؟ پادىشاھ بولدى. مانا مۇشۇنداقچۇ بولغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بولسا بۇنداق بىر دۇئانىچۇ قىلمىغان. قىلماي، مەن بۇنى قىيامەت كۈنىدە مېنىڭ ئۈممىتىمنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن، مېنى جەننەتكە ئەكىرىش ئۈچۈن شۇ چاغنىڭ ئۆزىدە مەن نېمە قىلىمەن؟ ئاشۇ چاغدا قىلىمەن دەپ بۇ دۇئانى ئۆزى بۇ يەردە ساقلاپ قويغان. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئالاھىدىلىكىنىڭ ئۆزى، ئەپزەل ئىكەنلىكىنىڭ ئۆزى مۇشۇ ھەدىسلەردە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ چىقىدۇ ئەمدى. بابۇ ئەفزەل ئىستىغپار. بۇ ئىستىغپارنىڭكى ئەپزەل ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئىستىغپار. ئىستىغپار دېگەن نېمە دېگەن گەپ؟ نېمە ئۈچۈن دەۋا، دۇئانىڭ كىتابى چىقىرىدۇ دېسە، ئىستىغپارنىڭ ئۆزى بىر دۇئا. نېمىشقا؟ چۈنكى ئىستىغپارنىڭكى لۇغەت مەنىسى غەپەر، غەپر، غەپەر، غىپار دەپ چىقىدۇ. بۇ غىپار دېگەن يېپىش دېگەن گەپ. يېپىش دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ئۆزى خاتا ئىش قىلىپ قالغان بولسا، جەزمەن ئاللا تائالاغا بۇ ئادەم جەزمەن ھوشىغا كېلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە مەن خاتا ئىش قىلىپ قويدۇم، ئى ئاللا، مېنىڭكى گۇناھىمنى نېمە قىلسا، مەن خاتا قىلىپ قويدۇم، مەن ئۇقماپتىمەن، ئەتمەپتىمەن، مانداق قىلماپتىمەن دېگەندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالادىن بۇ ئادەم شۇ گۇناھنىڭ ئۆزىنى خەلق ئوتتۇرىسىنىڭ ئۆزىدە، بولۇپمۇ يەنە ئۇ دۇنياغا بارغان ۋاقتى ئۆزىدە سوت مەيدانىنىڭ ئۆزىدە ئۇ يەردە رەسۋا قىلماسلىق ئۈچۈن بۇ يەردە ئاللادىن تىلەيدىغان گەپ. تىلىگەندىن كېيىن بۇ دۇئا بولىدۇ. دۇئا بولغاندىن كېيىن شۇڭا بۇ يەردە ئىستىغپارنىڭكى ئۆزىنىڭكى بۇ يەردە دۇئا كىتابىنىڭ ئۆزى كىرگۈزۈش سەۋەبچى شۇ. ئەمدى ئىستىغپار. ئىستىغپار دېگەن گەپ ئىستەپئەلە بابىدىن چىققان بۇ نېمە ئۇ؟ مانا ئەسلى غەپەرە يەغپۇرۇ دېگەن گەپ، ياپتى دېگەن گەپ بولدى. ئىستىغپار يېپىشنى تەلەپ قىلدى دېگەن گەپ. يېپىشنى يوق قىلىشنى نېمە قىلدى؟ تەلەپ قىلدى دېگەن گەپ بولىدۇ. ئاندىن بولغان بۇ لۇغەت مەنىسى شۇ. بۇ يەردىكى ئىستىغپار، بۇ بىر بەندىنىڭ ئۆزى، بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزى، مانا ئاللانىڭكى ئالدىدا ئۆزىنىڭ خاتا ئۆتكۈزۈپ قويغانلىقىنى، بىلە، بىلمەي، يوشۇرۇن ياكى مەخپىي، مۇشۇنداق بىر خاتا ئۆتكۈزۈپ قويغانلىقىنى، مانا ئاللا تائالادىن بۇنداق بىر خاتانىڭ ئۆزىنى ئەپۇ قىلىشنى، ئۇنى يېپىشنى نېمە قىلىش، ئۇنى تەلەپ قىلىش. مانا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئىستىغپار شۇ دەيمىز. ئەمدى بۇ يەردە ئىستىغپارنىڭكى ئەڭ ئەپزىلى. بۇ يەردە ئەمدى ئىستىغپارنىڭكى ئەڭ ئەپزىلى دەپ بۇ يەردە بۇنداق نېمە قىلىشنىڭ ئۆزى نېمىشقا؟ چۈنكى ئىستىغپار ئېيتىشنىڭكى ئۆزى دۇئانىڭ ئىچىدىكى ئەڭ ئەپزەلچۇ ئىبادەت. ھەم بۇ بىر يوللۇق ئىشچۇ، يوللۇق نېمە ئۇ ئىش؟ يوللۇق بولغاندىكىن ئىسلام دىنىمىزدا بۇنى نېمە قىلغان گەپ، ئۇنى يولغا قويغان بىر مەشرۇ بولغان نېمە بۇ؟ بىر ئىشنىڭكى ئۆزىچۇ شۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئىستىغپارنىڭكى پەزىلىتى دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە دېمەكچى بولغان ئىككى ئايەتنىڭ ئۆزىدە بۇ ئايەتنىچۇ بۇ يەردە كەلتۈرىدۇ. چۈنكى ئاللا تائالا مانا ئىستىغپارنىڭكى ئەپزەل ئىكەنلىكىنى تۆۋەنكى ئايەتتە سىلەر بۇ يەردە نېمە قىلىسىلەر، بىلىسىلەر دەپ مانا، ئىمام بۇخارىي بۇ گەپنى ئاللا تائالا مۇشتاق دېدى دەپ بۇنىچۇ ئۇققۇچى كەلتۈرۈۋاتىدۇ. ئەمدى بۇ يەردە يەنە ئاللا تائالا دېدىكى، ئىستەغفىرۇ رەببەكۇم ئىننەھۇ كانە غەففارا. سىلەر سىلەرنىڭ رەببىڭلارغا نېمە قىلىڭلار؟ ئىستىغپار ئېيتىڭلار. جەزمەن ئۇ ئاللا بەك مەغپىرەت قىلغۇچىدۇر دېگەن ئاللانىڭ سۆزىنىڭ بابى. ئانداق بولغاندىكىن بۇ سۆزگە ئاساسەن ئاللا تائالا نېمە قىلىڭلار؟ ئىستىغپار ئېيتىڭلار دەپتۇ. ئىستىغپار ئېيتىڭلار دېگەندىكىن ئىستىغپار ئېيتىشنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ يوللۇق ئىكەن. ئەمدى بىر ئادەم قوپۇپ، مەن پەرىشتە بولۇپ كەتتىم، ئەۋلىيا بولۇپ كەتتىم دەيدىغان ئۇنداق بىر ھېچقانداق بىر ئادەم، مەن پاكىز گۇناھدىن ئۇنداق بولۇپ كەتتىم دەيدىغان ھېچقانداق بىر ئادەم بۇنى دېيەلمەيدۇ. ئۇنى ھېچقانداق بىر ئادەم دېيەلمەيدۇ. پەقەت بۇنىڭكى ئىچىدە پەقەت پەيغەمبەر نېمە؟ مەسۇم. ئۇنىڭدىن باشقىسى ھېچكىم مەن پاكىز، مەن گۇناھدىن نېمە؟ خالىي، گۇناھ قىلالمىدىمچۇ دېيەلمەيدۇ. مەيلى ئۇ ئەۋلىيا بولۇپ كەتسۇن، ئەۋلىيانىڭكى ئۆزى، مانا ئەۋلىيانىڭكى ئۆزىگە، مانا ئۆزىنىڭ مەرتىۋىسىگە لايىق بولغان ئىشنى قىلالماسلىق ئۆزى ئۇلارغا نېمە ئۇ؟ گۇناھ. نېمە ئۇ گۇناھ؟ مەسىلەن، نورمالدا ياخشى بىر ئادەمنىڭ ئۆزى ياخشى ئىشنى قىلغان بولسا، بۇ ئىشنىڭ ئۆزى بەلكىم ئەۋلىيانىڭ ئۆزىگە ئۆزىنىڭكى مەرتىۋىسىگە لايىق بولغان، مانا لايىق ئاساسەن بۇ ئىشنىڭ ئۆزى ئۇلارغا ئەپزەل بولماسلىقى مۇمكىن. ئۇ نېمە؟ ئۇنى قىلىش كېرەك. ئۇنى نېمە قىلىش؟ ئەگەر شۇ ئۇنىڭدىن ئەپزەل، ئۇنىڭ كاتتا ئىشنى قىلىش كېرەك. بۇ ئۇنى قىلالمىغاندىكىن، بۇ ياخشى ئادەم قىلىۋاتقان ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇنىڭغا شۇ، ئۇنداق بولغاندىكىن ھېچقانداق بىر ئادەم ئۆزى، ئۆزىنى پاكىز دەپ شۇ سۆزنى نېمە قىلالمايدۇ، ساقلىيالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە داۋاملىق نېمە قىلىپ تۇرۇش كېرەك؟ ئىستىغپارچۇ ئېيتىپ تۇرۇش كېرەك. بۇ ئىستىغپارنىڭ ئۆزى بىر دۇئانىڭ ئۆزىچۇ شۇ. يەنە ئاللا تائالا بۇ يەردە ماڭا ئىستىغپار ئېيتىڭلار. ئىستىغپار ئېيتساڭلار، ئاندىن كېيىن جەزمەن تۆۋەنكى بىر قانچە دەرسكە شۇ بېرىمەن دېدى. ئۇنداق بولغاندىكىن ئىستىغپارنىڭكى ما دۇنيادىمۇ ھەم ئۇ دۇنيادىمۇ نېمىسى باركەن؟ پايدىسى باركەن. قانداق؟ مانا ماڭا ئىستىغپار ئېيتساڭلار، مانا ئاللا تائالا ئاسماننى سىلىگە مانا قۇيۇلغان ھالەتتە، مىدرار، دەر، يامغۇر سۈت قۇيۇلغاندەك كوررىدە ئاشۇنداق مەنپەئەت قىلىپ، مۇشۇنداق قىلىپ ئاسماندىن، يەنى يامغۇرنى سىلىگە نېمە قىلىپ بەردى؟ چۈشۈرۈپ بەردى. يەنى سىلىگە مانا يامغۇرنى ئەۋەتىدۇ، ئاسماننى ئەۋەتىدۇ دېگەن گەپ، يامغۇرچۇ ئەۋەتىدۇ، ئاقمۇ ئاق قۇيۇپ مۇشۇنداق ئەۋەتىدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، سىلىگە ماللىرىڭنى ۋە بالىلىرىڭنى مۇشۇنداق نېمە قىلغان گەپ، سىلىگە بالىلىرىڭ ۋە ماللىرىڭنى ئىنئام قىلغان گەپ. يەنى سىلەر ئاللاغا ئىستىغپار ئېيتساڭلار، سىل باي بولىسىلەر. بالىۋاقىڭلار جىق بولىدۇ، جەمەتىڭلار جىق بولىدۇ، كۈچلۈك بولىسىلەر. ئۈچ، ۋە قىلىدۇ ئاللا تائالا سىلىگە جەننەتنى قىلىدۇ. قانداق قىلىدۇ؟ جەننەتتە باغ بۇراقسان، ھەممە نەرسە شۇ بار، يېشىللىق، مۇشۇنداق قىلىدۇ. ۋە سۇلىرىغا ئېقىپ تۇرغان مۇشۇنداق ئېرىقلارنىچۇ قىلىدۇ. دەپ، مانا ئاللا تائالا نۇھ ئەلەيھىسسالامنىڭ تىلى ئارقىلىق ئۆزىنىڭ قومىغا نۇھ ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى، بىزگە مۇشۇنىچۇ تەلىم بېرىشچۇ دەۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئىستىغپار ئېيتىشنىڭكى ئەپزەل ئىكەنلىكى مۇشۇ يەردىن نېمە ئۇ؟ ئىبارەت. يەنى ھەر قانداق بىر ئادەم بىر قىيىنچىلىق بولىدىكەن، جەزمەن ئۇ ئادەم دۇئا نېمە ئىستىغپار ئېيتىش كېرەك. مەن باي بولىمەن دېسە، ئىستىغپار ئېيتىش كېرەك. مانا ئۆزەمنىڭ تۇرمۇشىنىڭ ئەھۋالى ياخشى بولمىدى دېسە، يا ساغلام بولسۇن دېسەك، ئۇ چاغدا جەزمەن نېمە قىلىش كېرەك؟ ئىستىغپار ئېيتىش كېرەك. باي بولىمەن، مۇشۇنداق نېمە ئىش بولىمەن، ئۇ ئىش بولىمەن، مۇشۇ ئەھۋال ئوبدان بولسۇن دېسەك، جەزمەن بۇ يەردە ئىستىغپارچۇ ئېيتىش كېرەك. ئەمدى بۇ يەردە رىۋايەتتە ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھىگە بىر ئادەم كەلگەن. يا ھەسەن، مېنىڭكى ئەھۋالىم ناھايىتى ناچار، بىر دۇئا قىلغان بولساڭ، قانداق قىلامەن دېگەن ئىستىغپار ئېيت دەيدىكەن. يەنە بىر ئادەم قوپۇپ، بۇ يەنە ھەسەن بەسرىگە قارشى ئادەم كەلگەنكىن، مېنىڭ ئايالىم تۇغمايۋاتىدۇ، مەن تۇغماي قانداق قىلامەن؟ مۇنى قانداق قىلامەن دېسە ئىستىغپار ئېيت دەيدىكەن. يەنە بىر ئادەم قوپۇپ، مېنىڭ تىجارىتىم ئوبدان ئەپلەشمەيۋاتىدۇ. مەن قەھەتچىلىك بولۇپ كەتتى، ئانداق بولۇپ كەتتى، مۇنداق بولۇپ كەتتى، ئىستىغپار ئېيت دەيدۇ، ئىستىغپار ئېيت دەيدىكەن. دېگەندىكى شۇنىڭ بىلەن باشقا بىر ئادەمنىڭ ئۆزى دەيدىكەن، ھەسەن بەسرى، ھە، ھەسەن، بۇ كىملا كەلسە مۇشۇنداق دەۋاتساڭ، ئىستىغپار ئېيت دەۋاتساڭغۇ دېگەن ۋاقتىدا، شۇ چاغدا ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ دەيدىكەن، مەن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ گەپنىڭ ئۆزىنى مەن ئۆز نەپسىمدە ئارقىلىق دېمىدىم. بۇنى ئاللا تائالا دەۋاتىدۇ دەپ سۈرە نۇھتىكى بۇ ئايەتنىڭ ئۆزىنىچۇ ئوقۇيدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەر قانداق بىر ئادەمنىڭكى تۇرمۇشىنىڭكى ناھايىتى ئوبدان بولسۇن، ياخشى بولسۇن، تېخىمۇ باي بولاي، خەق ھېچقانداق بىر ئېھتىياجى چۈشۈپ قالمىسۇن، شۇنداق تېپىش ئارقىلىق مانا دىنغا، مىللەتكە، ۋەتەنگە مۇشۇنداق ئىشلىتىدىغان قىلاي دېيىش مەقسەت بولغان بولسا، جەزمەن ئىستىغپارنى جىق ئېيتىش كېرەك. نېمە قىلىش كېرەك ئۇ؟ ئىستىغپار. بىردىنبىر ئاچقۇچ مانا ئىستىغپار. مەن ئايالى تۇغۇلماسلىق، يا ئەر تۇغۇلماسلىق، يا بالىۋاقلىق ئاغرىقچان بولۇش ۋە ھاكازا. ئۇنىڭ سەۋەبى بار، تەبىئىي باشقا. شۇ سەۋەبنى قىلىش بىلەن بىرلىكتە، داۋاملىق بۇ ئادەمنىڭ ئۆزى ئىستىغپارچۇنى جىق ئېيتىش كېرەك. شۇنداق قىلغان ۋاقتىدا بۇ قۇرئانى كەرىم دەۋاتىدۇ. سىلەر ئاللاغا ئىستىغپار ئېيتساڭلار، مەن تۆۋەنكى مۇشۇنى قىلىپ بېرىمەن دەۋاتىدۇ. قىلىپ بېرىمەن دېگەندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن پۇل مېلىمىز بولسۇن، بالىۋاقىلىرىمىز بولسۇن، تۇرمۇش ئەھۋالىمىز ياخشى بولسۇن، بىز مۇستەقىل بولدى، بىرلىك بولدى، ئىتتىپاق بولدى، شۇ ئارقىلىق دۆلىتىمىز قۇرۇلدى دېسەك، جەزمەن ئاللا تائالاغا ھەر بىرىمىز يەككە يېگانە ھالەتتە ھەم جامائەت، كوللېكتىپ جەھەتتە بىز جەزمەن ئاللا تائالاغا ناھايىتى جىق جىق ئىستىغپار قىلىشىمىز كېرەك. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئىستىغپار ئېيتىش بىلەن بۇ يەر مۇنداق بىر ماددىي دۇنيانىڭ نېمىسى، ئۇ نېمە قىلىپ قالماي، ھەرىكەت قىلىشىمىز كېرەك. ھەرىكەت بىلەن بىللە ئاندىن كېيىن ئىستىغپار ئېيتساق، شۇنىڭ بىلەن ئاللا تائالا جەزمەن بىزنىڭ بۇ ئىشىمىزنى ئويۇن قىلىپ بەردى، ئۇ چاغدا مانا ئەمەلىيەتكە ئوشۇرۇپ ئەچىقىپ بەردى. بولمىسا شۇ دۇئانى قىلىپ مىدىرماي جىممىدە تۇرۇپ قالغاندا ئۇنداق ئىش يوق. ۋە ئاللا تائالانىڭكى، والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ۋە ئانداق بىر كىشىلىكى قاچانكى قىلىپ قالسا، بىر سەت سۆز ۋە قىلىقنى قىلىپ قالغان بولسا ياكى ئۆزىگە زۇلۇم قىپتۇ. يەنى ئۆزى بىر مۇئمىن مۇسۇلمان. مۇئمىن مۇسۇلمان تۇرۇقۇ شۇنىڭ لايىق بىر ئىشنى قىلماي، ئۇنىڭكى دەل ئەكسىچە بىر ئىشنى قىلىپ قويۇپتۇ. يالغان گەپ قىپتۇ، ۋەدىسى تۇرماپتۇ، ھارام نەرسە يەپ قويۇپتۇ دەيلى ئەمدى، ئۆز نەپسى زۇلۇم قىلغىنى شۇ. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەمنى قانداق قىلىدۇ؟ ئاللانى زىكىر قىلىدۇ. ۋوي، ئاللا تائالا مانا مۇنداق ئاللانى ئەسلەيدۇ. ئاللانى ئەسلەپ قانداق قىلىدىغان گەپ ئۇ چاغدا؟ ئۇ ئاللا بۇ ھارام گەپنى، سەت گەپ، سەت قىلىقنى ئۆزى ھارام قىلغان تۇرسا، ئۇنىڭدىن كېيىن مېنى خەقنىڭ مېلىنى يېۋېلىش، يالغان گەپنى ھارام قىلغان تۇرسا، دەپ دەرھال ئۇلار ئاللانى ئەسلەيدۇ. ئەسلىگەندىكى شۇڭا ئۇلار قانداق قىلىدۇ؟ ئاللا تائالاغا ئۆزىنىڭكى گۇناھلىرىنىڭكى ئىستىغپار، يەنى كەچۈرۈشنىچۇ ئاللادىنچۇ تەلەپ قىلىدۇ. نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. مانا پەقەت، مانا ئاندىن كېيىن ئاللا تائالادىن ئۇلار ئۆزىنىڭكى گۇناھلىرىنىڭكى ئۆزىنى مەغپىرەت قىلىشىنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. ۋاي، مۇشۇنداق ئۆتۈپ كەپتۇ، ئۇقماي قېلىپ كەپتۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، ومن يغفر الذنوب إلا الله. ئاللا تائالا، ئاللادىن باشقا كىم گۇناھ تەلەپ، كىم كەچۈرىدۇ؟ مانا بۇ ئاللادىن باشقا ھېچقانداق بىر بەندە، ھېچقانداق بىر مەخلۇقات بىر بەندىنىڭكى گۇناھىنى كەچۈرۈش ھوقۇقى يوق. نېمە ئۇ؟ ھوقۇقى يوق. مەيلى ھەر قانداق ئالىم بولۇپ كەتسۇن، مەيلى ئەۋلىيا بولۇپ كەتسۇن، يا شەيخ مەشايىخ بولۇپ كەتسۇن، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىككىنچى بىر قول ئاستىدىكى ياكى مۇرىدى ياكى بىر نەرسە بولۇپ كەتسۇن، ئۇنىڭكى گۇناھىنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتتا كەچۈرەلمەيدۇ. پەقەت كەچۈرۈش، ئەپۇ قىلىش ھوقۇق پەقەت ئاللادا. خىرىستىيانلاردەك، شۇنىڭدەك ئىسلام دىنىمىزدىكى بەزى ئازغۇن سوپىلارنىڭكى ئانداق نېمە قىلىۋاتقان، بۇ ئىشنىڭكى ئۆزى پۈتۈن ئىسلام دىنىمىزغا نېمە؟ زىت. گۇناھنىڭكى ئۆزىنى كىم مەغپىرەت قىلىدۇ؟ پەقەت ئاللا. كىم قىلىدۇ؟ ئاللا قىلىدۇ. ۋەيران، ئۇلار قانداق قىلىدۇ؟ شۇ ئاللاغا ئىستىغپار ئېيتىپ، ئاشتاق قىلغاندىن كېيىن، مانا داۋاملاشتۇرمايدۇ ئۇلار، ئانداق بىر نېمە قىلدى ئۇلار. ئۇلار قىلىپ قالدىكى، ۋاھالۇكى، ئۇلار نېمە قىلىدۇ؟ ئەمەل قىلىدۇ. مانا ئەمەل قىلغان ۋاقتى ئۆزىدە ئۆزى قىلىپ قالغان گۇناھنىڭ ئۆزىگە نېمە قىلىدۇ، نېمە قىلمايدۇ، ئۇلار داۋاملاشتۇرمايدۇ. دەرھال توختىتىدۇ. دەرھال مەن خاتا ئىشنى قىلىپ قويۇپتىمەن دەيدۇ. مانا دېگەن كىشىلەرنىڭ ئۆزى ناھايىتى نېمىلەر ئۇلار، مانا ياخشى كىشىلەر دەپ ئاللا تائالا مۇشۇنداق نېمە قىلدى، ئۇ چاغدا بۇنىڭ ئۈچۈن مەدھىيىلىدى. ئانداق بولغاندىكىن ئىستىغپارنىڭكى شەرتى بۇ نېمە قىلىشكەن؟ جەزمەن ئۇ ئادەم دەرھال، مانا ئۇ ئاغزى ئىستىغپار قىلىپ بىر گەپ. ئۇ پايدا قىلامدۇ، قىلمامدۇ؟ قىلمايدۇ. بۇنىڭدا ئاللا تائالا مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە ھەر قانداق بىر ئادەم سەت ئىش، گۇناھ، ھارام ئىش يا ئۆزىگە زۇلۇم قىلسا، ئاللانى ئەسلەيدۇ دېدى. يەنى كۆڭلى رەسمىي ئەسلەپ ئۇنى بىلىش كېرەك. بىلگەندىكى بۇنى بىردىنبىر مەغپىرەت قىلغان زات ئاللا دېيىش كېرەك. ئىككىنچى، ئۈچىنچىدىن، جەزمەن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ گۇناھنى داۋاملاشتۇرماسلىق، دەرھال قول ئۈزۈش كېرەك. دەرھال نېمە قىلىش كېرەك؟ قول ئۈزۈش، ئەمەلىيەتتە بىرلىشىش كېرەك. ئاغزىدا دېگەن گەپ بىلەن ئەمەلىيەتتە ئۇ گۇناھنىڭ ئۆزىنى ئۈزۈش كېرەك. ئاندىن كېيىن بۇ نېمە قىلغان بولىدۇ؟ ئىستىغپار ئېيتىپ، ئۇ چاغدا ئىستىغپارغا لايىق ئىش شۇ قىلغان بولىدۇ. بولمىسىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. يەنى ئىستىغپار، يەنى ئاللا تائالادىن بىر بەندىنىڭكى ئۆزى، مەيلى ئەر-ئايال بولسۇن، ئۆزىنىڭكى گۇناھىنىڭكى مەغپىرەت قىلىشىنى تەلەپ قىلىش بولغاندىكىن، تەلەپ قىلىشنىڭكى ئۆزى مۇشتاق نېمە ئۇ؟ پايدىسى بار ھەم مۇشتاق شەرتلىرى بار. ئۇ چاغدا ئاللا تائالا مېنىڭ گۇناھىم مەغپىرەت ئاغزى ۋات ۋات قىلىپ قويدى، ئەمەلىيەتتە قىلماي. يەنە شۇنداق ئىستىغپار ئېيتىپ قويدۇم، مانچىلىك قىلدىم دەپ قىلىپ، ئاخىرىدا يەنە شۇ ئاخىرى شۇ گۇناھ ئىشنى قىلغان بولسا، ئۇ چاغدا زاڭلىق قىلغان بولىدۇ. ئۇ نېمە ئەمەس، ئۇ ئىستىغپار ئەمەس. شۇڭا ئۇ گۇناھنىڭ مەغپىرەت بولۇشى نېمە ئۇ؟ بۇ زاڭلىق قىلغان بولىدۇ. تېخى ئۇ نېمە قىلغان؟ نېمىشقا؟ ھازىر ئاللا تائالاغا يالۋۇرىسىز گۇناھىنى، ۋاي مەغپىرەت ئۇقماپتىمەن دەپ. ئاخىرىدىلا يەنە ھازىرلا قىلىسىز. بۇ نېمە دېگەن گەپ؟ سىزنىڭكى ۋۇجۇدىڭىزدىكى ئىماننىڭكى مۇقتەزاسىغا زىت. سىز ئېتىقاد قىلىۋاتقان ئاللا تائالانى تېخى بىلمەپسىز، چۈشەنمەپسىز. ئاللا تائالا بىلدى، ئاڭلايدۇ، كۆردى دەپ تۇرسىمۇ، لېكىن ئۇنى بىلمەيدىكەنسىز. بىلمەيدۇ، ئۇقمايدۇ. ھازىر دەپ قويۇپ، ئاخىرىدا قىلسام، ئايال بىلمەيدۇ دەپ قىلىسىز. ئۇ چاغدا ئاللانى جەھلىگە نىسبەتلەدىڭىز. بۇ ئېغىر دەرىجە نېمە ئۇ؟ گۇناھ. بۇ دۇرۇسچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن ئىستىغپارنىڭكى پايدىسى ئاشتاق بولغاندەك، ئىستىغپارنىڭكى شەرتى مۇشتاقچۇ، مۇشۇنىڭچۇ ئىبارەت. ئاندىن كېيىن بولغان گەپ. ئەسلەيسىز، ئوقۇيسىز، ھوشىڭىزغا كېلىسىز، ئاندىن داۋاملاشتۇرمايسىز. بۇ. دېدى بۇشەير كەبىل ئەدەۋى. ھەدىس بايان قىلدى ماڭا شەدداد ئىبن ئەۋس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن دېدى پەيغەمبەر. سەييىدۇل ئىستىغپار. ئەمدى ئىستىغپارنىڭكى ئەڭ ئەپزىلى دېدى. ئەڭ ئەپزىلى دەپ، ئەسلى ئەپزەل بولغاندىكىن ئىستىغپارنىڭ ئەپزىلىدىن، ئەپزەل ئىسىم تەپزىل. ئۇنداق بولغاندىكىن ئەڭ ياخشىسى مانا مۇشۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندا ئەڭ ياخشىسى تۆۋەنراق، ياخشى، ياخشىدىن تۆۋەنراق مۇنداقچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئىستىغپارنىڭكى مانا نېمىلىرى، تەلەپپۇزلىرى ۋە سىيغىلىرى ناھايىتى نېمە جىق. ما يەردە ئەمدى ئىستىغپارنىڭ ئەڭ ئەپزىلى بولغاندىكىن، شۇڭا ئىمام بۇخارى ما يەردە پەيغەمبەر رىۋايەت قىلغان سەييىدۇل ئىستىغپار دېگەن بۇ گەپنى دېيىش سەۋەب شۇ. يەنى ئىستىغپارنىڭ خوجىسى. ئەمدى سەييىد دېگەن نېمە؟ سەييىد دېگەن گەپنى سادە يەسىدۇ، سىيادەتەن دەينى باشقۇردى دېگەن گەپ. يەنى سەييىد دېگەن گەپ ئۆزى بىر ئائىلە ياكى بولمايدۇ، بىر قەبىلە ياكى بىر جەمئىيەت ياكى بولمايدۇ، بىر رايوننىڭ ئۆزىدە قانداق بىر كىشىلەرنىڭ ئىشى بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى دەرھال ئۇ ئادەمنىڭ ئۆزى قېشىغىچە بارىدۇ. ما ئىشنى مەن قانداق قىلسام بولىدۇ؟ بۇنىڭغا دەپ مەسلىھەت سورايدۇ. ئۇنى ياردەم قىلىشنى تەلەپ قىلىدۇ. مانا مۇشۇ كىشىنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچە تىلدا ئۇنىڭدا سەييىدچۇ دەيدۇ. سەييىد دېگەن گەپ رەئىس، باشلىق، ئۇنى رەھبەر دېگەن نېمىدە مەنىدە. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئىستىغپارنىڭكى ئەڭ بېشى، رەئىسى دېگەن گەپ بولىدۇ. ئەمما رەئىستىن باشقا يەنە بىر قانچە ئىستىغپار بار. پەيغەمبەر رىۋايەت قىلغان. ھەم ئىمام بۇخارى رىۋايەت قىلىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام مۇسلىم، ئىمام تۇرمىزى دېگەنلىدەك ئاشۇ رىۋايەتلەرنىڭ ئۆزىدە ئىستىغپارنىڭكى ئاشۇنداق جىق نېمىلىرى بار، سىيغىلىرى بار. شۇنىڭ ئىچىدىكى رەئىس مانا مۇشۇ. نېمىشقا رەئىس بۇ بولىدۇ دېسە، چۈنكى بۇ سەييىدۇل ئىستىغپار، مانا بىر ئادەم ئاللا تائالانىڭكى مانا كاتتا بىر زات ئىكەنلىكىنى، پۈتۈن سۈپەتلىرىنىڭ ھەممىنى ئەڭ يۇقىرى دەرىجىدە تەسۋىرلەش ھەم شۇنىڭ بىلەن بىرلىكتە بەندىنىڭ ئۆزىنى قانداق ئىكەنلىكىنى مانا بۇ يەردىكى ئۆزى ئىقرار قىلىپ، رەسمىي بىر بەندە ئىكەنلىكىنى ئىپادىلەش، مانا بۇنىچۇ بىلدۈرىدۇ. بۇ ئومۇميۈزلۈك ھەممە نەرسە بۇنى ئۆز ئىچىگە ئالغاندىكىن، شۇڭا بۇ لەپزىنىڭ ئۆزى نېمە بولدى ئۇ چاغدا؟ سەييىدۇل ئىستىغپار بولدى. سەييىدۇل ئىستىغپار بولغاندىكىن سىز ئىستىغپار ئېيتماقچى بولسىڭىز، مانا مۇشۇنىچۇ ئېيتىڭ دېگەن نېمە ئۇ گەپ؟ سەييىدۇل ئىستىغپار شۇكى دېگەيسەن. اللهم أنت ربي لا إله إلا أنت، خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت، أعوذ بك من شر ما صنعت، أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي، فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت دېگەن مانا مۇشۇ دۇئا سەييىدۇل ئىستىغپاردۇر. ئىستىغپارنىڭكى رەئىسى مۇشۇ. بېشى. بېشى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى پۈتۈن بېشى دېگەن گەپنىڭ ئىستىئارە بار. بۇ يەردە ما ئىستىغپارنىڭ ئۆزى، قالغاننىڭ ئۆزى ھەممىسى نېمە بولغان بولسا، سەل تۆۋەن بولغان بولسا، بۇ ئەڭ يۈكسەك دەرىجىدۇر. چۈنكى بۇنىڭ ئىچىدىكى مەزمۇن قالغان ئىستىغپار كەلىمىلىرىنىڭكى ئىچىدىكى مەزمۇن قارىغان ۋاقتىدا ناھايىتى بەك نېمە، ئەڭ يۇقىرى دەرىجىدىكى مۇبالىغە شەكىلدە رەسمىي لاياقەت، ئىلاھنىڭكى رەسمىي لاياقەت، بەندىنىڭكى ئۆزىنىڭكى رەسمىي لاياقەت شەكلىدە ئىپادىلەنگەن نېمىلەر بار، سۆزلەر بار. شۇ ئېتىبار بىلەن بۇ نېمە دېدى، ئۇنى سەييىد باشلىقى دېيىشكە سەۋەبچى شۇ مېنىڭ ئىستىئارە. نېمىشقا؟ باشتا ئاللانىڭكى زاتى بىر ئىلاھ ئىكەنلىكىنى، بۇ زاتتىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق ئىكەنلىكىنى بۇ يەردە ئىقرار دەيدۇ. ئۇنىڭدىكى ئۆزىنىڭكى بىر بەندە ئىكەنلىكىنى بۇنى دەيدۇ. مانا بەندە بىلەن ئاللانى، ئىلاھنىڭكى ئوتتۇرىسىدا بىر كېلىشىم بارلىقىنى، بۇنىڭكى ئۆزى كۈچى يەتكەن قەدەر بۇ ئىشنى قىلىۋاتقانلىقىنى، ئۆزىنىڭكى گۇناھ قىلىپ قالسا ئۆزى ئىقرار قىلغانلىقىنى، بۇنى نېمە قىلغان گەپ؟ بىلدۈرگەن گەپ. مانا بىلدۈرگەندىن كېيىن شۇ ئېتىباردا ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ بۇ يەردە؟ بۇ سىيغىنىڭ ئۆزى سەييىدۇل ئىستىغپار بولۇشقا سەۋەبچى شۇ. ئى ئاللا، أنت ربي. سىلەر مېنىڭ رەببىم. لا إله إلا أنت. سىلدىن باشقا ھېچقانداق ئىلاھ يوق. مانا بۇ رەسمىي بارنى ئويلىنىپ دېيىش كېرەك. ئاندىن كېيىن بۇ رەسمىي پايدا قىلىدۇ. بولمىسا مۇنداق دەپ قويسا بىكار. مانا سىلى بولسا مېنىڭ رەببىم. نېمە دېگەن گەپ رەب؟ بۇنى چۈشىنىشىمىز كېرەك. سىلدىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. بۇنىچۇ بىلىشىمىز كېرەك. مانا بۇ بىلىشىمىز كېرەك. خەلەقتەنى، سىلى بولسا مېنى ياراتتىلا. مەن ئۆزۈم كېلىپ قالغىنى يوق. يا تەدرىجىي تەرەققىياتنىڭ سەۋەبى بىلەن دارۋىننىڭ دېگىنىدەك ئۇنىدى مۇنىدى قىلىپ قالغىنىم يوق. سىلى مېنى نېمە قىلدىلا؟ مېنى مۇشۇنداق يارىتىش ئارقىلىق مېنى ۋۇجۇدقا ئەكەلدى. مەن بولسام سىلىنىڭكى بەندىلىرى. مەن بىر نېمە ئەمەس، بىر چوڭ بىر ئىلاھ يا خۇدا نېمە ئەمەس. سىلى ياراتقان بىر بەندە. سىلىنىڭكى قۇللىرى مەن. نېمە دېسە شۇ بويىچە ئەمەل قىلىدىغان بىر كىشى مەن. وأنا على عهدك ووعدك ما استطعت. مەن بولسام سىلىگە بەرگەن ۋەدىگە ئاساسەن، سىلىنىڭكى بەرگەن ۋەدىسىلىرىگە، سىلىگە بەرگەن ۋەدىگە ۋە سىلىگە قىلغان ۋەدىگە ۋە ۋەدىنىڭ ئۈستىگە تۇرىمەن، ما استطعت، كۈچۈم يەتكەن قەدەر. كۈچۈم يەتكەن قەدەر. مادامىكى كۈچۈم يەتتى دەيدۇ. يەنى كۈچۈم يەتكەن قەدەر سىلىگە بەرگەن ۋەدەم بار، سىلىگە بەرگەن ئەھدىم بار، شۇنىڭ ئۈستىگە بولىمەن. كۈچۈم يەتكەن قەدەر. كۈچۈم يەتكەن قەدەر. كۈچۈم يەتمىگەن بولسا، ئۇ چاغدا بىز بۇ نېمە ئەمەس، ئۇنى مۇكەللەپچۇ ئەمەس. ئەمدى بۇ يەردە مەن سىلىنىڭكى ئەھدىلىرىڭ ئۈستىگە، يەنى سىلىگە مەن بىر ئەھدە بەردىم. نېمە دەپ ئەھدە بەردىم؟ سىلى مېنى ياراتتىلا، مەن سىلىنىڭكى بەندىلىرى. ئۇنداق بولغاندىكىن بەندىگە ئاساسەن مەن سىلىگە نېمە قىلىمەن؟ سىلىدىن باشقا ھېچقانداق بىر زاتنى مەن ئىلاھ دەپ بىلمەي، شۇ زاتنىڭ ئۆزىگە ئىبادەت قىلىمەن. نېمە دېسە شۇ بويىچە ئەمەل قىلىمەن دەپ مەن نېمە قىلدىم ئۇنى؟ مەن مۇشۇنداق ئەھدە بەردىم، ئاغزىمدىن چىقىرىپ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ. ۋە شۇنىڭدەك سىلىگە مەن ئەھدە بەردىمكى، مانا ئۇ ئەھدى قاۋۇ، ئۇ مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئاش دۈمبىسىگە ۋاقتى ئۆزىدە، زۇررىيە بولغان ۋاقتى ئۆزىدە نېمە دېگەنتۇق؟ مانا ئەلەستۇ بىرەببىكۇم دېگەن ۋاقتىدا قالۇ، قالۇ دېگەنتۇق. مەن سىلىنىڭكى رەببىڭ ئەمەسمۇ دېگەن ۋاقتى ئۆزىدە نېمە دېدۇق؟ بىز ۋاي شۇنداق بەلا، سىلى بولسا بىزنىڭكى رەببىمىز دېگەن نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەھدىچۇ بەردۇق. بىز مانا شۇ ئەھدىنىڭ ئۈستىگە بولۇپ كۈچۈم يەتكەن قەدەر. بۇ ئىستىتائەت. بۇ يەردە مەجبۇر بىز نېمە ئەمەس، ئۇ نېمە ئەمەس. كۈچىمىز يەتكەن قەدەر مۇشۇنىڭ ئۈستىدە داۋاملىق تىرىشىپ، مۇشۇنىڭ ئۈستىدىچۇ كېتىپ بارىمەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەئۇزۇ بىكە مىن شەررى ما سەنەئتۇ. مەن سېغىنىمەن سىلىگە، ئى ئاللا، مەن قىلغان نەرسىنىڭكى ئەڭ يامىنىدىن. يەنى مەن قىلغان ئاشۇنداق ھارام، خاتا، ئاشۇنداق ئىش قىلغان بولسا، مېنى بۇنداق بىر ئىشنىڭكى قىلىشتىن، ئى ئاللا، مېنى ساقلىسىلا، مېنى ئەپۇ قىلسىلا. ئەبۇئۇ لەكە بىنىئمەتىكە ئەلەييە. ئېتىراپ قىلىمەن سىلىگە، سىلىنىڭكى ماڭا بەرگەن نېمەتلىرىنى. مانا ئەبا، ئەبا يەبۇ دەيدۇ. ئەبا يەبۇ ئەسلى قايتتى دېگەن گەپ. مانا، قايتتى دېگەن گەپ. قايتتى دېگەن گەپ بولغان ئەسلى، مەن قايتىمەن سىلىگە يەنە ئېتىراپ قىلىمەن. يەنى مەن سىلەر ماڭا بەرگەن بىر مۇنچە نېمەتلەر بار. مېنى دۇنياغا ئەكىرىش، دىننىڭ ساغلام بولۇشى، مۇشۇنداق چوڭ بولۇش، ئەقىل ھوشى جايىدا، ساغلام، مۇشۇنداق بىر ئىنسان قىلدىلا. ئىنسان قىلغاندىن كېيىن بۇنىڭكى جەريانىدا ئۆلگەن قەدەر مانا ھەددى ھېسابسىز نېمىلەر بار، نېمەتلەر بار. شۇ نېمەتنىڭ ئۆزى ماڭا نېمە قىلدى سىلەر؟ مانا ھەدىيە قىلىپ، بىكار بىكار بەردى. مانا نېمە قىلىپ ماڭا شۇ بەردى. بۇ بىر نېمەت. بۇ نېمەتنىڭ ئۆزىنى سىلىچۇ بەردى. باشقا ئادەمچۇ، باشقا بىر نەرسىچۇ بەرمىدى. بۇنىچۇ نېمە قىلدىلا سىلى بەردى. ئاندىن بۇ ۋە ئەبۇئۇ بىزەنبى، ۋە قايتىمەن سىلىگە يەنە مېنىڭكى قىلىپ قالغان گۇناھىمنىڭكى سەۋەبى بىلەن. سىلىگە نېمە قىلىمەن؟ سىلىگىچۇ ئىقرار قىلىمەن. ئېتىراپ قىلىمەن. مەن ۋە ئېتىراپ قىلىمەن مېنىڭ گۇناھىمنى. يەنى مېنىڭ گۇناھىمنىڭ ئۆزى ئۇقا ئۇقماي مۇشۇنداق بەزى بىر گۇناھلىرىم بار. شۇ گۇناھنىڭ ئۆزى مەن شۇ قىلىپ قويدۇم. مەن بۇنى نېمە قىلىمەن؟ سىلىگە ئېتىراپچۇ، مەن نېمە قىلىمەن؟ بۇنى ئېتىراپ قىلىمەن. مەن ئۇ قىلمىدىم دېمەيمەن. جەزمەن ئېتىراپ قىلىمەن. ئانداق بولغاندىن كېيىن ماڭا نېمە قىلسىلا؟ مەغپىرەت قىلسىلا. جەزمەن مېنىڭ گۇناھلارنى سىلىدىن باشقا ھېچقانداق بىر كىشى مەغپىرەت قىلالمايدۇ. قىلىش ھوقۇقىمۇ، كۈچىمۇ يوق. كۈچىمۇچۇ يوق. پەقەت سىلىلا قىلىلا. ئانداق بولغاندىن كېيىن ھەر قانداق بىر بەندىنىڭ ئۆزى، بىر بەندىنىڭ ئۆزى ھېچقانداق خاتالىقى يوق. پەقەت ئاللانىڭ ئالدىدا شۇ بار. دېگەن مۇشۇ نېمە؟ سەييىدۇل ئىستىغپار. مانا مۇشۇ سەييىدۇل ئىستىغپارنىڭ ئۆزىنى داۋاملىق ئوقۇشىمىز چوق كېرەك ئەمدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى دېسە ئۇ ئادەم بۇ سەييىدۇل ئىستىغپار دېگەن ئاشۇ كەلىمىنى كۈندۈزدە، مانا جەزم قىلغان ھالەتتە ئۇنىڭغا قەلبى جەزم قىپتۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى يا، مەزمۇنى شۇ. مۇشۇ مەزمۇننى بىلىپ، چۈشىنىپ تۇرۇپ بۇ ئادەم ئۆزى رەسمىي قەلبىنىڭ ئۆزىدە بۇنى رەسمىي ئېنىقلاپ، مانا مۇشۇنداق دېگەن بولسا ئىشىنىپ، جەزمەن بولىدۇ دەپ ئىشىنىپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭكى شۇ كۈنىدە مانا كەچقۇرۇن قىلىشنىڭكى ئالدىدا ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئادەم ئەھلى جەننەتتىندۇر دەيدۇ ئەمدى. ئەھلى جەننەتتىن. ئەمدى بۇ گەپنى دېيىش بىلەن ئۇنىڭ مەزمۇنى بولۇپ، رەسمىي ئىقرار قىلىپ، رەسمىي چۈشىنىپ، رەسمىي يۈز قىلغان ۋاقتىدا رەسمىي مۇئمىن بولىدۇ. رەسمىي بۇ ئادەم نېمە بولغاندىن كېيىن شۇ كۈننىڭ ئۆزىدە مانا ئۆلۈپ كېتىپ قالسا دەيدۇ، كەچ بولغان قەدەر جەننەتكە كىرىدۇ دەيدۇ. ۋە بىر ئادەمكى دېگەن بولسا بۇ كەلىمىلەرنى كېچىسى، ۋاھالەنكى بۇ ئادەم شۇ كەلىمىلەرنىڭ ئۆزىگە نېمە ئىكەن؟ سەييىدى ئىستىغپارنىڭ سۆزىنىڭ ئۆزىگە ئىشىنىدىكەن. رەسمىي شۇنداق بولىدۇ دەپ ئىشتە ئىشىنىدىكەن. ئىشەنسە شۇ ئادەم تاڭ ئېتىشتىن بۇرۇن ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئادەم ئەھلى جەننەتتىن بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن ئىستىغپارنىڭكى بىز ئەمدى ئاللاغا دۇئا قىلماقچى، خاتا ئىشنى ئۆتكۈزۈپ قويدۇق، بۇ جەزمەن مۇقەررەر. ئۇنداق بولغاندا بىز بۇ دۇئانى، بۇ ئىستىغپار ئېيتماس بولساق، مانا مۇشۇ دۇئانىچۇ، ئىستىغپارنىچۇ ئېيتساق نېمە ئۇ ئەڭ ئەپزەل؟ نېمە ئۇ ئەڭ ئەپزەل بولىدۇ ئەمدى؟ باب استغفار النبي صلى الله عليه وسلم في اليوم والليلة. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كۈندۈز ۋە كېچىدە ئىستىغپار ئېيتىشنىڭكى بايان قىلىشنىڭ بابىدۇر. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈندۈزىدە ۋە كېچىدە قانداق، قانچە قېتىم ئىستىغپار ئېيتتى، مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پۈتۈن گۇناھنىڭكى ئۆزىدىن چوڭ-كىچىك گۇناھنىڭ ھەممىسىنى ئاللا تائالا نېمە قىلغان؟ ئۇنى مەغپىرەت قىلغان. نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېچىمۇ كۈندۈز مۇشۇنداق بىر رىۋايەتتە 70، يەنە بىر رىۋايەتتە 100دىن جىق مۇشۇنداق ئىستىغپار ئېيتىدۇ؟ بۇنىڭكى سەۋەبى جىق. ئۇنىڭكى ئەڭ مۇھىم بولغىنى، مانا بىز ئۈممەتنىڭ ئۆزىگە نېمە ئۇ؟ تەلىم. مانا مەن پەيغەمبەر چېغىمدا ئاللا تائالا مېنىڭكى ئۇنىڭكى، مېنىڭ كىچىك ۋە چوڭ گۇناھىم ھەممىنى مەغپىرەت قىلىپ بولدى. مەغپىرەت قىلىپ بوپ تۇرۇقۇن مەن مۇشۇنداق ئىستىغپار ئېيتىمەن. سىز ھەرقايسىڭىز، مانا مېنىڭ ئۈممىتىم ھەر بىرىڭلار، مانا بۇنىڭدىنمۇ جىق نېمە قىلىپ تۇرۇڭلار، ئىمكانىڭ يار بەرگەن ئاساستا ئىستىغپارنى ناھايىتى جىقچە ئېيتىڭلار. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىستىغپارنىڭ ئۆزى، پەيغەمبەر ئىستىغپارنىڭ ئۆزى، مانا بۇ بىر قانچە نېمە بار. مانا بۇ يەنە ھازىر دېگىنىمىز ئەڭ بىزگە مانا شۇ لايىق بولغىنى مۇشۇ. يەنى بىزگە نېمە ئۇ؟ تەلىم. نېمە؟ ئۆگىتىش، يەنى تەلىم بېرىش. سىلى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق تۇغقان بولسا، ئۇندا مەسۇم تۇغسا، مەسۇم تۇغقاندىن كېيىن ئۇ چاغدا نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىستىغپار ئېيتىدۇ دېسە، بىزگە لايىق بولغىنى بىزگە ئۆرنەك بولۇش ئۈچۈن، نەمۇنە بولۇش ئۈچۈن مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى مۇشۇنداق دۇئا قىلىدۇ دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن مەن بەك پاكىز بولۇپ كەتتىم، ئىبادەتنى جىق قىلىپ، مەن ئانداق بولۇپ كەتتىم، يا مۇجاھىد بولۇپ كەتتىم، ھېچقانداق بىر نەرسە كۆرمەي دەپ ئۇنداق پەخىر قىلىش ئۈچۈن بولمايدۇ. دەپ ئۇنداق يەرنىڭ ئۆزىدە شەيتان جىق تېخى. ئاشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە. ئۇنداق بولغاندىن كېيىن داۋاملىق نېمە قىلىش كېرەك؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ، شۇنداق دۇئا، ئىستىغپار ئېيتىپچۇ تۇرۇشچۇ كېرەك. دېدى ئەبۇ سەلەمە. دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. قەسەم ئاللاھقا جەزمەن، مەن ھەر ئاينا ئاللا تائالاغا ئىستىغپار ئېيتىمەن ۋە تۆبە ئېيتىمەن. بىر كۈندە جىقراق 70 قېتىمدىن. بىر كۈندە 70 قېتىمدىن جىقراق ئىستىغپار ۋە تۆبە ئوقۇيمەن، تۆبە ئېيتىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېچە-كۈندۈزنىڭ ئۆزىدە مانا مۇشۇ 70تىن جىق نېمە قىلىدىكەن؟ ئىستىغپارچۇ ئېيتىدىكەن. يەنى بۇ يەردە 70 دېگەن گەپنىڭ ئۆزى بۇ 70 مۇئەييەن سان ئەمەس. يەنى ناھايىتى جىق قىلىمەن دېگەن گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە باشقا مۇھەددىس ئالىمنىڭ ئۆزىدە جەزمەن مەن بىر كېچە-كۈندۈزدە مانا 100 قېتىمدىن جىق، 100 قاتا ئىستىغپار ئېيتىمەن دېگەن مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. ئاندىن ئۇنىڭدىن كېيىن 70تىن جىق. مانا، دېگەندىن كېيىن، يەنى 70تىن جىق بىلەن 100 قاتا ئىستىغپار ئېيتىمەن دېگەن گەپنىڭ ھېچقانداق ئوتتۇرىدا نېمە يوق، زىددىيەتچىلىك يوق. يەنى 70تىن كېيىن 100 ئېيتىمەن دېگەن گەپ، 100 دېگەن 100چۇ بۇ يەردە ساننىڭكى نېمىسى مۇھىم ئەمەس، يەنى جىق ئېيتىمەن دېگەنچۇ گەپ بولىدۇچۇ بولىدۇ. ئۇنداق بولىدىكەن، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن دەپ 100 قاتا دېسەڭ، 100 قاتا ئېيتساڭ بولىدۇ. ئەمما بۇ يەردە جىق دېگەنتى، دېگەن مەنىنى بۇ يەردە كۆرسىتىدۇ دېسەك، ئۇ چاغدا ھەر بىر مىللەتنىڭ تىلىدا بار. مەسىلەن، بىر ئادەم 100 قېتىم مۇنداق قىلىۋاتىمەن دېگەن گەپنىڭ ئۆزى ھەر كۈنى 100 قېتىم توختاپ قالىمەن دېگەنلىك ئەمەس. ئۇ نېمە بولىدۇ ئۇ؟ يەنى 100دىن جىق قىلىۋاتىمەن، جىق ئىش قىلىمەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەرەب مىللىتىنىڭ ئۆزىدىمۇ شۇ مىللەت بولۇش، ئىنسان بولۇش ئېتىبارى مۇشۇنداق گەپچۇ بار. بولغاندىكىن بۇ ئېتىبارەن ناھايىتى جىق نېمە قىلىمەن، ئىستىغپارچۇ ئېيتىمەن دېگەن نېمە بولغان بولىدۇ، گەپچۇ بولغان بولىدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىستىغپارنىڭكى ئۆزى، أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه دېگەن مۇشۇ ئىكەن. بەزى مۇھەددىس، بەزى ساھابىلەرنىڭ رىۋايەت قىلىشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى جىق دەيتتى دېگەن رىۋايەت باركەن. بىز ئەمدى مۇشۇ دۇئانى ئوقۇساق ياكى بولمايدۇ باشقا رىۋايەتكە ئاساسەن، رب اغفر لي وتب علي إنك أنت التواب الغفور دېگەن مۇشۇ دۇئانى قىلساڭ بولىدۇ. ياكى بولمايدۇ، ئەستەغپۇرۇللا تائالا رەببى مىن كۇللى زەنبى ۋە ئەتۇبۇ ئىلەيھ ياكى ئەستەغپۇرۇللا، ئەستەغپۇرۇللا دېسەڭمۇ بولىدۇ. مانا مۇشۇنى قانچىكى جىق دېسەك، بۇ ئەڭ نېمە ئۇ؟ ئەڭ ياخشىسى قۇرئانى كەرىم زىكىرنىڭ ئىچىدە. ئۇنى قىلىپ قالسا، ئاندىن كېيىن ئەلھەمدۇ، ئۇنىڭ ئىستىغپار ۋە ھاكازا مۇشۇ. مۇشۇنى قىلساق داۋاملىق بىزنىڭ ۋاقتىمىز چىقمايدۇ تېخى. مۇشۇنىڭغا قارىتا مۇشۇنداق ئىستىغپارنى ناھايىتى جىقچۇ ئېيتىشىمىزچۇ كېرەك. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىستىغپار ئېيتىشنىڭكى ئۆزىنى مانا ئايەتتىن ئازراق توختالدۇق. بابۇ تەۋبەتى. بۇ تۆۋە قىلىشنىڭكى ھۆكمىنى، تۆۋە قىلىشنىڭكى بايان قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىستىغپار ئېيتىش، ئۇنىڭدىكى نېمە قىلىش؟ تۆۋە ئېيتىش. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىستىغپار ئېيتىدىكەن، سىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن، مۇھەممەد ئەلەيھىسسالام ئۈممىتى بولغاندىن كېيىن ئىستىغپار ئېيتتىڭ. شۇنىڭدەك مانىڭدەك تۆۋە قىلىش. ئەمدى تۆۋە دېگەن نېمە دېگەن گەپ؟ تابە يەتۇبۇ تەۋبەتەن دەيدۇ، مەتابەن دەپ. يەنى بۇ ئەسلى لۇغەت مەنىسى قايتتى دېگەن گەپ. نېمە قىلدى؟ قايتتى دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە تۆۋە قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى، بىر ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق خاتا بىر ئىش قىلىپ قالغان بولسا، دەرھال ھوشىغا كېلىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى ئاللاغا نېمە قىلغان گەپ، قايتىپ، دەرھال ئۇ ئىشنىڭ ئۆزىنى ئۆزىنىچۇ ئۈزىدىغان گەپ. ئۇنى قەتئىيچۇ قىلمايدىغان گەپ. قىلماي ئۇ ئادەمچۇ پۇشايمان قىلىدىغان گەپ. شۇنىڭلا ئاندىكى بۇ نېمە بولغان بولىدۇ؟ تۆۋىچۇ بولغان بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا شۇ ئىشنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتالدى؟ تۆۋە دەپ ئەرەبچىدە ئۇنداقچۇ ئاتالدى. شۇنداق بۇ گەپنىڭ ئۆزى بىز ئۇيغۇر تىلىغىمۇ مۇشۇ پېتىمچۇ كىردى. يەنى تۆۋە قىلىش دېگەن گەپنىڭ ئۆزىچۇ، مانا مۇشۇنىڭچۇ ئىبارەت. دېدى قاتادە، توبۇ ئىلاللاھى تەۋبەتەن نەسۇھەن دېگەندىكى نەسۇھەن ئەس-سادىقەتۇن ناسىيەتۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە، ھەي مۇئمىنلار، ئىمان ئېيتقان، توبۇ ئىلاللاھى تەۋبەتەن نەسۇھەن. سىلەر ئاللا تائالاغا نەسۇھ شەكلىدىكى بىر تۆۋىنىچۇ قىلىڭلار دېدى. نەسۇھ دېگەن نېمە دېگەن گەپ دېسە، بىر تۆۋىكى ئۇ راستچىل. ئۇ تۆۋىنىڭ ئۆزى راستچىل بولۇپ، نەسىھەت قىلغۇدەك، يەنى ئۆزى ئۈچۈن، خەلق ئۈچۈن، مانا نەسىھەت قىلغۇدەك دەرىجىگە بارغۇدەك بىر تۆۋىنىچۇ قىلىڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمما بۇنىڭكى ئەكسى بولغان، ئەمما يالغان، راستچىل بولمىغان، سادىق بولمىغان، يالغان، مۇشۇنداق خەققە ئۇنى دېمەيدىغان، ئۇنداق خاتا ئىكەنلىكىنى ئۇقتۇرمايدىغان، مانا قىلساڭ، قىلساڭچۇ بولمايدىكەن دېگەن گەپنى دېمەيدىغان، ئۇنداق تۆۋىچۇ مۇۋەپپەقچۇ ئەمەس. ئۇنى قىلماڭ دېگەن گەپ بۇنىڭ قارشىسى. ئۇنداق بۇنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى سىلەر ئاللا تائالاغا بىر تۆۋىنىكى، ئۇ تۆۋىنىڭ ئۆزى رەسمىي خالىس. نەسۇھ دېگەن گەپ. سەمىمىي دېگەن گەپ، پاكىز دېگەن گەپ. ئۇ تۆۋىنىڭ سەمىمىي بولسۇن، راستچىل بولسۇن. راستچىل بولغاندىن كېيىن ئۆزىڭىزگە ئەمەلىيىتىڭىزگە مۇۋاپىق بولسۇن. يەنى سىزنىڭ ھەرىكىتىڭىز ئاغزىڭىزدىن چىققان گەپكە ئوخشاشچۇ بولسۇن. ئاغزىڭىزدا تۆۋە دەپ قويۇپ، ئەمما ئەمەلىيىتىڭىزدە ئاشۇنداق ئىشنى قىلسىڭىز، ھارام گەپ، ھارام سۆز، ھارام قىلىق، گۇناھ مەسىيەت قىلسىڭىز، ئۇ تۆۋىچۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشتاقچۇ تۆۋىنىچۇ قىلىڭ دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى بۇ تۆۋىنىڭكى ئۆزىنىڭكى شەرتلىرى بار. تۆۋە قىلىشنىڭكى بىر قانچە نېمىلىرى بار، ئۇ تۆۋىنىڭكى بىر قانچە شەرتلىرى بار. ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ تۆۋە قىلغان ۋاقتىدا جەزمەن ئۇ گۇناھنىڭكى گۇناھ ئىكەنلىكىنى بىلىشى كېرەك. ئۇنىڭدىكى بۇ ئادەمنىڭ ئۆزى قەتئىي ئۇ ئادەم ئۇ گۇناھنى ئىككىنچى نېمە قىلماسلىقى كېرەك، يانماسلىقى كېرەك، ۋەدە قىلىش كېرەك. قەتئىي قىلماسلىقى كېرەك. ئۇ ئادەم ئۆزىنىڭ شۇ قىلىپ قالغان ئىشنىڭ ئۆزىگە پۇشايمانچۇ قىلىش كېرەك. ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئىشنىڭكى ئۆزى. ئەگەر ئاللا بىلەن ئۆزىنىڭ ئوتتۇرىدا بولغان بولسا مۇشۇنداق قىلىش كېرەك. ئەمما بەندىنىڭ ئوتتۇرىسىدا گۇناھ مەسىيەت، ئاشۇنداق بىر گۇناھ ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇنىڭكى ھەققى يېتىپ قالغان بولسا، ماددىي ھەققىنى بېرىش كېرەك. پۇل ئېلىۋالغان بولسا، يالغان گەپ قىلىپ، ئالداپ، ئوغرىلاپ ياكى ئىش قىلىپ، ئۇنى قانچە ئېلىۋالدى، پۇلنى ياندۇرۇپ بېرىش كېرەك. ئاندىن كېيىن ئەگەر كىشىنىڭكى بۇنداق ماددىي ھەق بولماي ياكى مەنىۋى ھەق بولغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭدا ئەپۇ سوراش كېرەك. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى دۇئاسى نېمە بولسا، دۇئا تۆۋىسى مەقبۇل بولىدۇ. بولمىسىچۇ، بولمايدىغان گەپ. بولمىسا بولمايدۇ. ئەمما يەيدىغاننى يېۋېرىپ، ھارامنى يېۋېرىپ، خەقنىڭ ھەققىنى يېۋېرىپ، ئۇ يەرگە قويۇپ، ئۇ ئالداپ، ئاشۇنداق ئوغرىلاپ، ئاشۇنداق خەقنىڭ ھەققىنى بېرىشكە ئىمكانى بار تۇرۇپ، ئۇنى بەرمەي. بەرمەي. خەقنىڭ ھەققىنى كەينىگە سۈرۈۋېتىش. مانا مۇشۇنداق ئىشنىڭ ئۆزى. بۇ قىلىشنىڭ ئۆزى نېمە؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەقنىڭ ئۆزىنى كەينىگە سۈرۈۋېتىشنىڭ ئۆزى نېمە دېدى؟ زۇلمۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. دېگەندىكى بۇ زۇلۇم دېگەن ھارام. ئاندىن كېيىن ھارام دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن بىر ئادەم ھەققى باركەن، بېرىش باركەن، ئۇ ئادەمنىڭ بەرسە بولىدىكەن، قولىدا باركەن. بار تۇرۇپ بەرگىلى ئۇنىماپتۇ. بىر ئاي ياكى بىر قانچە كۈن سۈرۈپ تۇرۇۋەپتۇ. تۇرۇپ شۇ ئارقىلىق بۇ ئادەمنىڭكى ئېلىش، ئۇ شۇ چاغ بەرمە دېگەن گەپ. بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ ھەققىنى شۇ كۈنى بېرىۋاتىدۇ، ئۇنىڭغا ئائىت دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭكى ئائىت بولغاندىن كېيىن ئۇنى بەرمەي ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىشلىتىۋالغان بولسا، ئالغان پايدىسىغۇ ئەسلى ئۇ ھارام. شۇ ئىشلىتىۋالغان بولسا ياكى تۇرۇپ بۇنىڭدىن يەنە يانچۇقى تۇرۇپ بولسىمۇ تۇرغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزىنى بۇ ئادەم ئانىڭكى رازىلىقىسى بۇنى ئىشلىتىۋالدى دېگەن گەپ. بۇ كىشىنىڭ ھەققى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق بولغان بولسا جەزمەن ئاشۇنى ئاداچۇ قىلىش كېرەك. ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ تۆۋە بولىدۇ. بىرسى غەيۋىتىنى، ئابرۇيىنى تۆكىدىغان، بۆھتان چاپلايدىغان، قارا چاپلايدىغان بولۇپ ھازىر دەۋرنىڭ ئۆزىدە. بۇنىڭكى ئۆزى تۆۋە قىلىش ئۈچۈن جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزىگە مۇشۇنداق قىپتىمەن دەپ، يا جامائەتكە مۇشۇنداق نېمە قىلغان بولسا، جامائەت كۆپ توپلۇمنىڭكى، كۆپ سانلىقنىڭكى ئوتتۇرىسىدا، بولۇپمۇ تور دۇنياسىدا مۇشۇنداق قىلغان بولسا، شۇ يەرنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ تۆۋە قىلغان بولسا، جەزمەن شۇ يەردە جامائەتنى ئالدىدا ئۇقتۇرۇش كېرەك. مەن مۇشۇنداق قىلىپ قويۇپتىمەن دەپ ئېنىق قىلىش كېرەك. ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ تۆۋىچۇ بولىدۇ. ئاندىن كېيىن شۇ تۆۋە بولىدۇ. ئاندىن كېيىن بۇ تۆۋە قۇرئانى كەرىمدىكى تەۋبەتەن نەسۇھەن دېگەن تۆۋىگىچۇ لايىقچۇ بولغان بولىدۇ. نېمە بۇ لايىق بولغان بولىدۇ. بولمىسىچۇ تۆۋە بولمايدۇ. ئەمما بۇ توغرىلىق ئۆلىمالىرىمىزدىكى تۆۋە نەسۇھنىڭ ئۆزى قانداق بولىدۇ دېگەن ئوخشىمىغان ئاشۇنداق نېمىلەر بار، پىكىرلەرچۇ بار. ھارىس ئىبن سۇۋەيدتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ھارىس، ھېدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن مەسئۇدتىن ھەدىس، ئابدۇللا ئىبن مەسئۇد ئىككى ھەدىسنى. ئىككى ھەدىسنىڭ بىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىپتۇ، يەنە بىرسىنى ئۆزى رىۋايەت قىپتۇ. ئىككى ھەدىس. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مۇئمىن كۆرىدۇ ئۆزىنىڭ گۇناھىنى، گوياكى ئۇ مۇئمىن ئولتۇرغۇچى بىر تاغنىڭكى تەھتىدە. كى قورقىدۇ بۇ مۇئمىن شۇكى چۈشۈپ كەتكەي بۇ تاغ ئۇ ئادەمگە، ئۇ مۇئمىنغا. مۇشۇنداق ھېس قىلدى دەيدۇ. يەنى بىر مۇئمىن ئادەم بىر خاتا، بىر گۇناھ، بىر ئىشنى قىلىپ قويسا، گويا بۇ ئادەمنىڭكى تۆپىدە بىر تاغ بولۇپ، تاغنىڭ ئۆزى گۇناھ بولىدۇ. گۇناھ بولۇپ، گۇناھنىڭ ئۆزى شۇنداق تەك چۈشۈپلا، ئۇ ئادەم يوق قىلىۋاتقاندەك ئاشۇنداق بىر قورقۇنچ ھالەتتە بولىدۇ دەيدۇ. بۇنداقچۇ بولىدۇ. بۇ، مانا بۇ نېمە؟ ھەقىقىي مۇئمىننىڭكى مۇئمىنلىق بىر ئىپادىسى. بۇ نېمىسى؟ مۇئمىننىڭ ئىپادىسى. جەزمەن پاسىق ئادەم كۆرىدۇ بۇ پاسىق ئۆزىنىڭكى گۇناھلىرىنى بىر چىمەنگە، بىر چىمەنگە ئوخشاشكى ئۆتتى، بۇ چىمەن ئۆزىنىڭكى بۇرنىنىڭكى ئۈستىدە ئۆتتى. بۇرنىنىڭ ئۈستىدە ئۆتكەندەك كۆرۈپ قالىدۇ. يەنى بىر پاسىق ئادەم بىر گۇناھ قىلىپ قالسا، قانداقكى ئۆزىنىڭكى بۇرنىنىڭ ئۈستىگە بىر چىمەننىڭ ئۆزى، چىمەننىڭ ئۆزى مۇشۇنداق، شۇنداق يىرىق قىلىپ، ئاشۇنداق ئۆتكەندەك، مۇنداق قىلىۋاتقاندا ھېچقانداق كۆزگە مۇنداق قىلىپ قويغاندەك، ئاشۇنداق قىلىدۇ پاسىق، ئاشۇنداق چۈشەنچىدە بولىدۇ دەيدۇ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدىكى پاسىق مۇشۇنداقكەن. ئەمما ھازىرقى دەۋردىكى پاسىقچۇ؟ ھازىرقى دەۋردىكى ئوغرىلار، يانچۇقچىلار، بۇلاڭچىلار ئۇنداق دەپ ئۆتۈش يوق. ھا، مېنىڭ ئۆزەم ھەققى دەپچۇ، ئۇنىچۇ ئالىدىغان گەپ. ھەددىدىن زىيادە تېخى. ما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە ما دەۋاتقان ئۇ پاسىقنىڭ ئۆزى، ئۇ تېخى، مەن تېخى گۇناھ قىلىپ قالدىم، خەقنى دەپ ئازراق بولسا مۇنداق قىلىدىغان گەپ. ھازىرچۇ؟ ھازىر ھەرگىز ئۇنداق قىلمايدىغان ئاشۇنداق ھالەتكە يېتىپ كەتتى. قانداق؟ ئىككىنچى بىر ئادەمنىڭكى يانچۇقىدىكى پۇل، ئۇ ئادەمنىڭكى ئىلكىدىكى مال-مۈلۈك، گويا ئۇ ئادەم ئۆتكۈزۈپ قويغاندەك، مېنىڭ ھەققىم دەپ ئالمىسام بولمايدۇ دەپ، ئۆزى رەسمىي ھالال، ئەگەر ھالال سانىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دىندىن چىقىدۇ ئەمدى. ئەمما ئاشۇنداق دەپ قىلىپ قالىدىغان ئاشۇنداق پاسىقلار بار. ھازىر پاسىقنىڭ دەرىجىسى نېمە ئۆسۈپ كەتتى ئەمدى. ناچارلىشىپ كەتتى. پىسىڭمۇ قىلمايدۇ، گۇناھ بولىدۇ دېسە. فقال به. پەس ئىشارەت قىلدى ئۇنى. مانا بۇ كىم؟ ئاشۇ ئۇمارە ياكى ئەبۇ شىھاب. مانا شۇ چىمەننىڭكى ئاشۇنداق بۇنىڭ ئۈستىدە شۇنداق ئۆتكەن مۇشتاق نېمە قىلدى، ئىشارەت قىلدى. دېدى ئەبۇ شىھاب. ئۆزىنىڭ قولى بىلەن، ئۆزىنىڭ قولى بىلەن ئۆزىنىڭكى بۇنىڭ ئۈستىدە، ئۆزىنىڭ قولىغا ئىبن شىھاب مۇنداق ئىشارەت قىلىپ، قالە دېگەن ئىشارە دېگەن مەنىدە. ئىشارەت قىپتۇ ئىبن شىھاب، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەردە دەپتۇ، مانا مۇشۇنداق، مانا ئىشارەت قىلدى، دېدى دېگەندىكىن، يەنە ئىبن شىھاب دەپتىكى، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بۇرنىدا بىر نەرسە مۇنداق قولىدا ئىشارەت قىلغاندەك، مۇشۇنداق ئۆتۈپ كەلگەندەك، پاسىق گۇناھ قىلىپ قالسا، مۇشۇنداق ھېسسىياتتا بولىدۇ ئاراندا، دەپ مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئاندىن كېيىن دېدى، ئىككىنچى ھەدىس. ئىككى ھەدىسنىڭ بىرسى ئاۋۇ. ئىككىنچى ھەدىس ماۋۇ. ئاللا تائالا، ھەر ئاينى ئاللا تائالا بەك خوش بولغۇچىدۇر ئۆزىنىڭ بەندىسىنىڭكى تۆۋىسىگە، بىر كىشىنىڭكى چۈشتى بىر مەنزىلگە. بىر ئادەم بىر چۈشىدىغان بىر جايغا چۈشۈپتۇ. ۋاھالۇكى، ئۇ جاينىڭ ئۆزىدە ھەلەك بولىدىغان بىر، يوقىتىۋالغان بىر نەرسە باركەن. يەنى ئۇ يەردە يا ئوغرى باركەن، يا يانچۇقچى باركەن، ياكى يىرتقۇچ ھايۋان باركەن. شۇ يىرتقۇچ ھايۋان بار يەرنىڭ ئۆزىگە بىر ئادەم نېمە قىپتۇ، بۇ يەردە شۇنداق كېتىپ بېرىپ چۈشۈپتۇ. چۈشكەندىن كېيىن ئۇ ئادەم بىلەن بىللە ئۇ ئادەمنىڭكى نېمىسى باركەن، تۆگىسى باركەن. تۆگىنىڭكى ئۈستىدە ئۇ ئادەمنىڭكى يېمەك ئىچمىكى، ئىچىملىكى باركەن. شۇڭا بۇ ئادەم ئۇ يەرگە قويۇپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭ بېشىنى قويۇپتۇ، ئۇندىن كېيىن بىر قاتار ئۇخلاپ كەپتۇ. بىرلا ئۇخلاپ كەپتۇ-دە. ئۇخلاپ قالغاندىن كېيىن ئۇنى ئويغىنىپتۇ ۋە جەزمەن ئۇنىڭكى ئۇلىغىچۇ كېتىپ كەپتۇ. كېتىپ كەپتۇ، ئاندىن كېيىن نېمە بولدى دەپ، ئاندىن كېيىن ھەتتا قاتتىق بولىدۇ. شۇ ئادەمگە مانا ئىسسىق ۋە ئۇسسۇزلۇق. ناھايىتى قاتتىق، يەي دېسە بىر نەرسە يوق، ئىچەي دېسە سۇ يوق، مۇشۇنداق بولىدۇ. ياكى ئاللا تائالا خالىغان نەرسە شۇ بولىدۇ. قورقۇپ مۇشۇنداق. تۇرغان ۋاقتىدا ئاندىن كېيىن دەيدۇ، ئەرجىئۇ ئىلە ماكانى. مەن ئۆزۈمنىڭ جايىغا قايتىپ كېتەي، كەلگەن يېرىمگە. دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم يەنە ئۇ يەرگە نېمە قىلىدۇ؟ ئىزدەپ ئۇ يەرگە ماڭىدۇ، بۇ يەرگە ماڭىدۇ، ئايەتتە قالغان. تاپالمايدۇ. ئاندىن ئۆزۈمنىڭ يۈتۈپ كەتكەن يەرگە بېرىپ باقاي شەگە دەپ كەلگەندىن كېيىن ئۇ ئادەم ئۇ يەرگە قايتىپ كەلدى. شۇڭا ئۇ يەردە ئۇخلاپ قالدى بىر ئۇخلىماقلىقى. ئاندىن كېيىن شۇنداقلا ئۆزىنىڭ بېشىنى كۆتۈردى، كۆتەرسە شۇنداق قىلسا ئۇ ئادەمنىڭكى مانا ئاشۇ يۈك تاقى، يەنى ئاشۇ تۆگىسى ئۇ ئادەمنىڭ قېشىدا. شۇ ۋاقىتتا قانداق خوش بولۇپ كېتىدۇ؟ شۇنداق بەك خوش بولۇپ كېتىدىكەن، يەنى ئاشۇنداق خوش بولغاندەك ئاللا تائالا، مەن مۇشۇنداق بىر بەندىنىڭ ئۆزى گۇناھ قىلىپ كىرىپ ئۇقماي، مۇشۇنداق تۆۋە قىلغان بولسا، مۇشۇنداق خوش بولۇپ كېتىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ تەسۋىرلەپ چۈشەندۈردى. ئەمدى ئاللا تائالا خوش بولۇپ كېتىدىغان خوشلۇقنى بۇ يەردە ئاللا ئىسپات قىلمايمىز. ئۇنىمۇ ئاللا تائالا بۇ يەردە بەك نېمە قىلىدۇ، قوبۇل قىلىدۇ دېگەن نېمىدە مەنىدە شۇ بولىدۇ. يەنى دېمەك، مانا تۆۋە قىلغان ۋاقتىدا ئاللا تائالانىڭكى بىر بەندىنىڭكى مانا تۆۋىسىنى قوبۇل قىلىشنىڭ ئۆزىدە مۇشۇنداق رازى بولۇپ، مۇشۇنداق قوبۇل قىلىدۇ دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. ئەگەشتى بۇ ئەبۇ شىھابقا، ئەبۇ ئاۋانە ۋە جەرىر ئەمەشتىن. ۋە دېدى ئەبۇ ئۇسامە، ھەدىس پايغەمبىرى ئەمەش، دېدى ئەمەش، ھەدىس پايغەمبىرى ئەممارە، ئاڭلىدىم مەن ھارىستىن. ۋە دېدى شۇبە ۋە ئەبۇ مۇسلىم ئەمەشتىن، ئىبراھىم تەيمىدىن، ھارىس بىن سۇۋەيدتىن، ۋە دېدى ئەبۇ مۇئاۋىيە. ھەدىس پايغەمبىرى ئەمەش، بۇ كىشى ئۇماردىن، ئۇمار ئەسۋەدتىن، ئەسۋەد ئابدۇللادىن ۋە ئىبراھىم تەيمىدىن، ھارىس سۇۋەيد ۋە ئابدۇللادىن. يەنى، دېمەك، بۇ ھەدىستىكى راۋىيلار بىر قانچە نېمە ئىكەن، رىۋايەت بار ئىكەن. مۇشۇ رىۋايەت قىلدى دەيدۇ. دېدى قاتادە. ھەدىس بايان قىلىپ بەرگەن ئەنەس مالىك. بۇ كىشى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىدۇ. ۋە ھەدىس بايان قىلىپ بەرگەن ھۇدەييە. دېدى ھۇدەييە، ھەدىس بايان قىلىپ بەرگەن ھەممان. دېدى ھەممام، ھەدىس بايان قىلىپ بەرگەن قاتادە، قاتادە ئەنەس رەزىياللاھۇ تائالا، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئاللا تائالا ئەڭ خوش بولغۇچىدۇر ئۆزىنىڭكى بەندىسىنىڭ تۆۋىسىگە سىلىنىڭ بىرىڭلاردىن. سىلىنىڭ بىرىڭنىڭ ئىچىدىن ئۆزىنىڭ بەندىسىنىڭ ئىچىگە، بەندىسىدىن بىر ئادەمنىڭ تۆۋە قىلغان بەك چوڭ خوش بولىدۇ. كى چۈشۈپ كەتتى، ئۇ كىشىنىڭ ئۆزى ئۆزىنىڭ تۆگىسىگە نېمە قىلىپ كەتتى، چۈشۈپ كەتتى. ۋە جەزمەن ئازدۇرۇپ قويغان ئىدى. مانا، ئۆزىنىڭكى بەندىسىنىڭ تۆۋىسىگە بەك خوش بولغۇچىدۇر. ئۆزىنىڭكى، سىلىنىڭكى بىرىڭلاردىنكى چۈشۈپ كەتتى، ئۇ بىرىڭلار ئۆزىنىڭ تۆگىسىنىڭ ئۈستىگە چۈشۈپ كەتتى. يەنى خۇشاللىقىدا، تۆگە يوقاپ كېتىپ، تۆگە كەلگەن ئېتىلىپ، ئۆزىنى يۈگۈرۈپ، ئاشۇنداق خوش بولىدىغان. شۇنداق خوش بولغاندەك ئاللا ئاشۇنداق بىر بەندە ئۆزىگە تۆۋە قىلسا مۇشۇنداق خوش بولىدۇ. ۋە جەزمەن ئازدۇرۇپ قويغان ئىدى، يوقىتىپ قويغان ئىدى ئۇ بەندە ئۇ تۆگىسىنى مانا باياۋاندا. ھېچقانداق بىر نەرسە يوق، چۆل جەزىرىنىڭ ئۆزىدە يوقىتىپ قويغانتى. شۇ ۋاقتىدا تېپىلىپ قالغان تۆگىنىڭ ئۈستىگە ئاشۇ ئۆزىنى ئېتىپ، ئاشۇنداق قىلىدۇ. شۇنداق ئۆزى خوش بولۇپ كەتكەندەك، مانا ئاشۇنداق نېمە قىلىدۇ، ئاللا تائالا بىر بەندىنىڭ تۆۋە قىلغانلىقىغا مانا مۇشۇنداقچۇ خوش بولۇپ كېتىدۇ، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا ھەر قانداق بىر بەندىنىڭ ئۆزى جەزمەن تۆۋە قىلىپ تۇرۇش كېرەك. مانا بىر ئۇقماي قىلىپ قالغان گۇناھ بولغان بولسا، ئۇنى مۇشۇنداقچۇ قىلىپ تۇرۇشى كېرەك. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.